אוקיי, היה מתאום הדובר וצ'ר, ברוכים הבאים, אורך השם ורוז, מוזכו דורים כי פרימי ורבייה, שער ישראל, הרב הלל, ראש האלוהים, עומדי גיברוז נקיבה, כמוס קדם כי עומדה, לא מבחור יויה, שעוד מורכר רבן, אורך השם ורוך ולחד, האמין כעס, ובו יוכשרו יפעם דרך ולחד נמשל, אמנה בחדומה בכיתה טס כזה, חול אמיר יכול אחד. הרב ילין בחורות. ערב טוב, קהל קדוש. פשוט חלפימו, נאמר לחי. שם ישמרו בחיו. יאריך ימים במלאכתו. ונגיד את דתו, על ביד גבול צריך, בזרת השם ברך. דוסו מזון, עמתום בערב טוב. דרדאומי, סוכנו יקי, רגע נמסול פש, דרצין תרבה, דרדיק יס, רבלי מוהי דאורי מו, דאורי חיותי, זינדגוני אמרוזה, כבישר תרי וחת, הרג פוטור מודר, אמרוזה שעקר סבו פסוקים, דר קדום תהיה ממכויתם שיעור פעמידן, הר הרג יהודי בוחורי מפוסים כי הקדום תהיה ממכויתם סוכן רונים, דר הר ג'וי עולם, יגב. נושא שלום בי. שכן, אמין חיותי זינדגוניה, סרישת הקרדה. מנה דיני שאו, דר סמליות, ‫הרמוס קרדה, אז ארץ סואל ‫באמריקה ומודם בה, ‫באמרו אימא, ‫בו היה סיצ'ר אותו הורובויית, ‫הר סמליות בה, ‫דידם. ‫הרב מיכאל לסלו, ‫כפתגי אקטי הורובי כלא נסתן. ‫בו היה צ'נדין הורובי, ‫אז עדוי אשכנזי מהו. ‫אז אמינו סבור פשוטים, ‫כאילו זה עשה תרע, ‫צ'ח, צ'ח, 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 צ'ח. ‫שום שוק עשו את אמריקה, ‫אבטם, בואי ג'י יחזדה, ‫אמרוי, לקצה, חונדן. ‫דרקדום תימה, שלום בית. ‫הנה אמר פרופסור נשמואל, ‫וקדום תהיה מה יום שם, ‫דר זה טוב, שלום בית. ‫עוד מעט אז המדגר פרופסורים ‫פתאום כי תשתו, ‫אז יש בה, ‫אמרו יחתרה פרובלמה שלו, ‫כי אמרו מיכאל פעמידן, ‫שכן, עשו לשתי קרדני. ‫שכן, דברוי פה שהם יחי גבוה, ‫לא בכלום. ‫מוריי רבותיי, ‫מודו ניסיון לאוזים כי ‫כבודו עולם האופרידי, ‫דרדאו משישרז, ‫אבל אופנון זמין. ‫תאומתו, סיטורו, חייבונו, פרנדו, ‫מי יוידע את זה. ‫חמה שול אשכילי, ‫עוד אם זאת שיקי דר קורי דורה, ‫חמה שטריור כזה, ‫דר אוכירי אוכיר עומדת, ‫דר רוזי ג'ומעה, ‫עוד אם זאת אופרי. ‫ברוי צ'י, ברוי יום כי פעמודן בעולם, ‫פעמודן בעודם כי, ‫אסוסי עובודי עולם, ‫מבושה ברוי עודם. ‫אז אמין סבב, אבל עולם אופרי, ‫בעד דר אוכיר עומדה, ‫עודם אופרי. ‫מולד בצ'יפטין, ‫מולד עודם מקי, ‫שרש בזעם מגרה, ‫תוי מקנה. ‫אולם הזקז מתי הרסטרונה, ‫סוזן דהוי ג'ייך מזנה, ‫מימון דהוי ג'ייך מזנה, ‫בזן דהוי ג'ייך מזנה, ‫חמש תיור מקנה, ‫ויס הפרבלני אולם תיור מקנה, ‫בעד כי חמי מימונו שתי שודה, ‫או כותו סירי דסכון. ‫גול דסטה חוסר דסקון, ‫סוזן דו חון סודים, ‫בעד יעמר מימונוי פשוט ‫כפתן כי יג'ר מזנן, ‫כאילו דומותה. ‫שמע, ויסטוי ברוי כי, ‫בכבודי כאילו דומו, ‫אוכיר אינו יג'ר מזנן. ‫יגעו אותם כפתן יותר נקנה, ‫אם שבקו מה עומדים בתוי בכבודי, ‫כאילו דומות, אבל אינו דרומדה. ‫נה, כי זה גלבני, ‫ברוי כי אמיני קרסודים, ‫כאי מביאו, ‫סליד מזר, אוקיי, ‫עמר פשוט גרן. ‫אמר בועד אינוי, ‫בורכים מתאים כופתה, ‫בועד פי שעוז גרן. ‫המכן מורה רבותיי, ‫חודאומן תעלו עולם אופרין, ‫המשת היורקה. ‫דומות כאילין עולם כיבודן, ‫עודם הראשון וחווה. ‫בורי עודם כי חודא עולם אופרין, ‫אמרמין, דר אוכיר עומדה עומדה, ‫עודם זאת אופרין. ‫יוב שודא כי רבותיי, ‫עודם זאת במשה תאוג'י עולם. ‫גולי עולם. ‫דומותי עולם, יעני, ‫אסוסי עולם ברואי עודם. ‫אגר עודם לבושה, עולם נס. ‫ויש עולם מסתכלות יש בזכותי עודם. ‫הדיון תרפו מבינים כי, ‫עודם זאת שכתרי כי, ‫בושי עולם בושה, ‫תוג'י עולם בושה, ‫אז המה אופרידה ייחודה ‫ובן התעלות דרוי ג'הון, ‫אז המה סוס תיסוס, ‫כי מבושה עודם. ‫היקת זמור, לא מתארסים. ‫יק זמור פשעון בפייגר, ‫גורך מגרי זמקים, ‫הוא היה נגזי גופתה. ‫יקת פשע אגר שעה בחום, ‫רים, רים, רים, פשגוש עם אופנה אגר, ‫חומו,
میپره. این پاشا گلش چینه بدیده و این بچرا آقای بیرانه دیگه دیده نمیشه دیل آدمه هیچ اون قیبونه. یک تر میکروبی که بچه هست به نظر عیام نمیشه دیگه آدمی دیوه میافتانه. اوله پشیکو پشیکو موش اوله اوسو چینه. به خانه چیده به این خواست ابتی پادشان یک تر موش گذارد. شتتون وارد جه باش میکنه. چی میترسد؟ آشما که آدم. ما آدم نام داریم. تاج عالم آدم. پادشاه عالم آدم. نخواه که پادشاه یک حیوانی میده. یک بچه ترسه. یک زنبور ترسه. یک تر موش میده ترسه. اون موش دانش با کنه مگر گزده نمیتونه. چی میترسی؟ به تارکی اپیش ما یک تر پشی گذاره اگر یکت میپرد. شکر رو برو بابا این طرفی را بینیم اگر این در این طرف در این کچه میگذاریم که این کچوک رو برو نخوریم گفته همه خیلی که آدمیزاد از کلی حیوان های عالم سوز حالا شیر ها و گرگ ها و پلنگ ها اصوش نه برای چی؟ چه خیلی بوده که عالم خدا افرده برای آدم و از همه حیوان های عالم سمی سوز افرده آدمیزاد ها بابا با چی اینترس نشم این که رابطه هر یک حیوان عالم هر یک پرنده هر یک چوجه هر یک مرغ میی چه کی با عالم هستک همون بودامه که از بطن مادرش میبره در روی عالم همون زمان خودش عقل و فهمش همراه خودش یک چوجه که خاطر اتخون برامده اگر همیسی خاطر بالا بیتمانه ببینی همین کنتر مانم این تو پایان زیمانه نمیبینی این بسیار بالا هم حالا تنم ندارم آسته آسته گوش برو خاضر از چونجا برامده خاضر از تخون برامده چه خیلی میفهمه حالا مکتب نخونده حالا آنش به یاد نداده که جامعه آنش ابلندی حالا فر نظر نگفته خودش روشه میدانه گوه که ابتی مادر میبراز آیده میشه به سالا چه یعنی نیم ساعت بوجه میخیزه همه رو علفشه میخوره اوشه میخوره یاد دادن در کار نیست ولی که آدمیزاده که تاج عالم اگر مادرش به نگاه بین نکنه اگر خدا نکرده گوش نگه اگر تکش نبینه اوقاتش نتیه اوش نتیه بعد از گفته اوه نگرده چند بار چند روز یک روز دو روز سه روز یک هفته دو هفته یک ماه نه اوه جگرها خون شود تا یک پسر مثلی پدر گرده عمر باد اوه فقط خانوندن نکار، خوروندن نکار، پشوندن نکار، غنیشان دادن نکار، دست چه گرفته؟ فقط کتاره دو دیمه میگردیم، خی زنگی تا دادیم خی خلاص میشیم؟ هنو که بچه ها شمیم چخه؟ تاجی عالم آدمیزاد نخواه که امخیل از همه حیوانهای عالم از پرنده های عالم، از مایان دیرا همه خیلی سست و ناخانده و خان باشه این مورای رو بطای ها و آدمیزاد به قوت آدمیزاد سست آدمیزاد ترسان چی؟ آدمیزاد قوت نداره ولیکن در کدام وقت آدمیزاد قوت هش که ایگان پرنده نمیترسه ایگان حیوان نمیترسه در آن وقت که اگر آدم آدم کتی باشه در کدام وقت آدم سست اگر یکه تنها باشه بله که اگر یانش به یار باشه بوجه شعر میگرده سه کس باشن اگر باز یاده تر ده کس باشن اگر باز یاده تر صد کس باشن هیچی نمیترسن اینه معناش چیه رو باتای آدم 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 تنها زندگانی نداره در کنام وقت آدمیزاد سوز در کنام وقت آدمیزاد قوت نداره در کنام وقتی که او تنها بله که اگر یار در یانم چه میگونه آرام که؟ دیگه زنم؟ دست زنم یاره اگر یار باشه به یانی آدمیزاد در یانتون و اگر با آدم باشه اگر در وقت قوت دیل دیگه خیلی میدونی که یکم بنده همسی از رو پالوانم باشه اگر گویم که نیست میشه کی یورک داره بده حین درم در یخ بودش همه بای با پس میبینه کی یکم مرده خیسته دشه اگر خیزه هم چون میزنه، میخوره، آدم ده، آدم، اونه های افته، اگر خیزه، اگر کلینسکی سمیرد شده باشه، اگر خیزه هم بچار چی تلانه کنه، یک قول اوته میگه، یک تلی واسطه که خونه خورسه میگه، شو یکان کار آدمه، نمیگه، باش دمونه، وای میشته، ما همه خیلی،
و یکی که میدون اگر خاضر بده حیم مدرام یک سه مرده اگر خیزه هم تا پاشیم گیره اگر چه میکنه چه میکنه حیوانه چه آدم ده ولیکی همه خیل ما ها با هم داریم ولیکی اگر دو کس باشیم وجود رومده میتونیم سه کس باشیم اگر ببای گورت از این شب با کرده هم بسی مرده براده یورک داریم چه آدم مرای رو تعالی این به علام از در کارهای زندگانی که بودیم به میانی یکم حیوان، شیر، کچوب، شیر ماندن و آدم آدم که باشه قوال میگیره لیکن پرابلم های حیات زندگانی با این زیادتر میباشه در اون وقت خیلی آدم این پرابلم های برطرف کرده میتونه در کدام وقتی که اگر آدمیزاد آمده زن گیره در وقتی که میگون آدمیزاد زن میگیره در اون وقت میگون نام او آدم میشه مدامی که آدمیزاد آلی زن نداره نام او آدم نیست بینیتون که هر یک صحبت ها با ما میشینیم میخواییم سر کردن صاحبی صحبت میگو که دوستانم محیلا مکنه تانره یک نیم تا آدم ها ما نامده یک تا آدم ها هست نیم تا هم هست چیز هم نیم تا آدم ها لیکی ما چخیل میگیم یک تا نیم تا آدم حاله نامده هست که بوده یک تا آدم این آدمی زن داشتگی نیم تا آدم حاله وی ایگیدی مجرده که حال زن نداره نومیو حال آدم نیست خیلی که نمیسته که در بیمارا کل از شروع بلو ایشه آدمی که زن نداره نومیو حال آدم نیست چوه؟ حال او مکمل نشده میتونه پروفیسور شدن میتونه بیزنسمن شدن میتونه هارو شدن میتونه اورغدین شدن لیکن مدامی که زن نگرفته اروی شریعت نومیو آدم نیست چوه؟ مرای بوتا میگون که آدمیزاد به دوره میشینه آدم گریه بجا آوردن سمی آسان گرید گرید خورید خورید عبرو ایزد من دیگر رحموندن ولیکن در خانه به با آدمیزاد آدمیزاد یعنی بزن خودش با بچه های خودش رو با بینی کردن و رحموندن انا اون وقت کاری مشکی بینیتون که گاه وقتا نمازگری خانه ببیم اکار حلاکو مانده زن ها طلب میکنه که مگه یک تا صورتی نو خریدم اون کیم باشه مگه یک تا دریل گرفته یک تا تیشو کنه تو به همین دیوال همین صورتی نو خریدگی من زنید ما صد تک به بانا کوی کرده من برو حالا گموندم حال فرصت نیست حال میخم نمیدونم بجایی حال بلقه نمیدونم بجایی حال دریل کجا موندی نمیدونم کار میکنه یک کار نمیکنه خدا خط یکم روز اکار جواب گیرم وقت ما فرصت یافته همین کارات بود میکنم خیلی خیلی زن میکنم به چون روزا شکتی با سنگی کار کرده اپاگاهی دوزه سال و پا آسان نیست خیلی میکنم میمانه اینه او خود چه میتیه؟ چایه چه میتیه؟ دم بیرون نمیگذاره که تلفن علی اوکی؟ سلامی چطوری نازی جوریش؟ و این خود چایه میپشه برون سو نه زنش میگو بجار افسودی جوریم که خزم بگو ماشینش بگو برا مونده یاردم کرم دکن دم بگو این چه خیلی؟ یک تا دیول تیشون میخزم بجدم؟ وقت بو این جوریت خاضر میانی که چه مونده برا؟ بروز ساده هوا خونوک و یه پنج منیت کار نه، ده منیت کار نه، مواد حالی شماش کتی به مطور پولاکو و یه برور و یه درور مواد به یه ریدیاتور به اوته این کو و یکو شده به این تقصدی به دیگار رو بوتای نکی کردن آسان به خود ماندن به ابراهیم تورا اونده میگه که حالا به دیگه ها نکی میکنی و حالا تو نامی تو آدم نیست و حالا تو بچی نه زور بچه تو یه بی یردی رواکی تو رویش نیت کیف میکنه لبای وقت بدنش نه گفته که گم نیست لیکن سامن گامن بدونی خانه ها گفته میتونه یا به خانه نه و به دیگه ها من همین سامن گامنه آدمیزاد که زن میگره در اون وقت سر میکنه کار کردن در باره چی؟ در باره آدمی خودش در اون وقت خودش امارتی آدم گیریشه ساختنش به سر میکنه از یکم سوالی که رابطه پرسیدیم چوه امروز دوری ما به اختراع حیات موندن به زندگانی زنوشوی موندن به شلومبای موندن به اختره درس دادن نکار بسیار بسیار در روی عالم خاضر خانه ویرانی نمیدونم امریکا به چند پرسنت بلکه اسرائیل به حوزه امروزش به از 40 پرسنت زیاده تر حالی نمیم 50 تا گذاشت یعنی بلکه پروژه 40 پرسنت به ما اومدیم اسرائیل به امریکا من باوری دارم زیاده تر روزه 50 پرسنت 60 پرسنت هم حوزه گذاشتن همه حیران که خلفه چه خیلی ما وای ما بیای ما یلا ما نبو که خورن به جنگ با سالهای جنگ قطی قیمتی یلا نام به دستی چکتر آدم ها
یکم روزی خدا اونه نکردیم که جدا شویم و حیات ما براحت کرده بوده. روزی من خیلی دوری سری پوری آدم هم تو تلمیتید و بولی هم خدا افتخده. مینیتون که علما به، توی خانه به، اشتب بخش مولا. هم تو افیسان میگه بیا چیه میخواید؟ نه حالا نادیده موجهش میگه نه اشکم سه. همه ما خاضر دیهته. وقتای پیش آدم ها گوشونی گمی بردن، آدم اخوردنن. اما که سری پوری خدا بشکر. یک خود آدم ها باور کنیدم گرام شد با مسفر آدم ها میگون که خلفه ما بچه بودی که ما میگفتیم که یک روز بشده باشیم که ما انان سر میشیم. اما که مگو باوری ما میامه. کارتیچ که کتیم بگو یلم ما میدادن دو نیم تو بخوام که نانی سیا خانم یادن بچاره مادر رو بید چند بول کرده یک پرش هفچه میدا که اگوش نگه نمورو گفته ما بگو تلویزیون بگو خدای خداوند من یک لونام به سرایی خوری گفته این روزش من بگو خلطه نان بخلال هوا دادن ما بگو با امید ما خیلی بود شده این خیلی دورم خیلی شده که همه خیلی سری پوری باشوی و لیکن حیات قدرش معلوم نیست الا مرای رو بطای راسنگی هم وقتا دیگه شد زمانه دیگه شد وقتای پیش بایتون باشه اگر یک تا کرته اکی کلانی به میخریدیم این کرته اکی کلان به خود دادر و دادر به دادر ویز اولاد به این کرته تا سر کنجلی میگرشته یک تا برو چند تا یماغ مونده میپوشتیم کستیوم میدارید یکام تیما یکام روز اینه هوا دادن اولش نداشتیم ماشنی جمچی شکسته در را رفته اوستا آرده و یه دغری میکنه اوستال شکسته اوستا آرده و یه پاچشه دغری میکنه تا حتی باید هم باشه اگر چای میکار نولش میشکسته میشه تونه که ساز رفته و این نولشه لاک میکردن خلپاقای چای نی خلپاقش افتاد شکسته ایسین به ایسین چسبانده یا ما پایمان کرده نخ میکرده حیات خودش هم خیلی بلو که یکام سه هوا نمیداده لوبای سه نخ میکردن شکسته در آن پیش اوستا رفته تر میکنن حیات زندگانی هم وقتی که اگر میشکسته که بشه دیدن که دکتره کورشان دبرون ساده در آن پیش اوستا رفته و یه تخت میکردن پیش خلفه میاندن پیشی کلانترهای جمعه میرفتن یک تی کربا بیمان داره به میانه میموندن اولا بیگون تی سرداره به میانه مانده شروع میانخته اینه دغدغه میکردن چون حیات خودش هم فکر بودن که هر یک سکی شکسته اما دادن گفتیگی گاو نیزی به دغدغه کردن کن ریشه کافته یافته دغدغه میکردن برای زندگانی به امکتن دیگه خدا کرده اگه وقتا بیارو میگشو دغدغه میکردن روزشو لبری ما خاضر یکم سی خانه شکستیگه یکم تو دغدغه میکنیم مستر پاچش یکی خیلی کشی که سه بار از سمو میگردانیم سه کپاراتی زه حریفاتی زه دماتی بله هم دیگه برمی کرده باشه نهرار یکی نمارد اما خیلی ها نه کرته کشتیم برو کار نه با نه نه پکه پسخه هم بسرده باشن زن ها بجه پسخه سر کردن کارای پسخه بجه چند خلطه چی سواده دن اه خلطه ایش کتی نه با نه دوی نه با نه برو کار نه با نه با تیگا قطار قطار شو یک سال دو سال اشته ایشکی نپشتک شو یار بید این طبقه های گویتون سیخچه ها و پیاله های گویتون صحبت میکنیم همیشه ادنا راز داری چپر چپر علیش همین علیش کردون و هوا دادن با که آموخت جونیم زندگانی هم همین خیلی شده یه چه پرابلیم که شو علیش کن بیشوست بازار ها استا کوی نه در علیش کن ادنا راز داری همیش حیات خودش هم خیلی شده که همیشه ادنا راز داری این مرای بطای همیش وابسته و رفتاری زندگانی عالم عالمی که خود از رویشش همه خیل آدم های همه خیل سالی که همین در رو یک کار که نشو در رو به خش کردن دیگه شکل ولی که مرای رو بطای با این علیش کردن و به این عوض دادن که تی حاله آدم نامی آدمیه گرفته هر یک سی که امروزش به عذابات میبرا میدانیتون که سپیتال انجینیر است که به پراویر که میکنه پوتویس میمونه نامی ویده میدم انگلیسی به چی خیل میگون بگردی به میگون تاف تکن ها؟ اوتکا خیلی همه روزکش بچ خیلی؟ اوتکا اوتکا آب بله اگر با همین یک تی شروبچی مایدهش کم بودی باشه اگر میتی همون کنترل بایشه میتی پیچه تشه نمیمونه یک تی شروب مایده همیشه هست بیم همیشه کردن یک منه خب با یک تو باش مونده نه تو همین 100% نکنید از اول نمیمونه مرای رو بطای امروزش با اگر خواهیم که به حیات ارزانی شدن و رویش نامبایت نگاه داشتن دانیم که
هر یک چیز که بوده یکی باشه ما باید به یه دوغری کنیم. نگهیم که خیلی خیلیش میکنیم. نه اون چی مایده هم باشه دانیم که انا خاضر سرمشه آدمگیری ما. آدمگیری یک جا سرمشه به همین کاری که بود کردن. بینید تا که مرای روتا یکی از مسواهی تروتی نگوشه بخصوصا هر یک یهودی بخاری در روی عالم دو چشم ما وقتی که کلی داما تویمشون با این سال خدا خل همین قاطعی به بنزخارش بیم همه همه بنزخار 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 میبیاد دهنتون برو خیمت میگوید چیگه برید میلا اگر که خدا همینه میخواسته که ما میلا کنی چطور بچه میلا شدگی نمیبیاد به دنیا چطور به درگاه خدا چشمه داده عقل داده بینیه داده 248 اندامی بدنه مکمل داده یا میلا کنندن این هم تایا کرده ببرده که در خدا چطور اینه به آدم داده یا خدا میگه که کاری آدمیزاد به این دنیا همین که من 99% من میکنم 100% اینه بود مکمل کردن به دستی آدم میباشه اگر همین خیزمند نباشه نامی آدم آدم نیست بروخی مطمئن گفته پدری بچه بچه به موهل می سپارویو ا 99% 100% کرده می سوای خدای به جامعه بره از همین سببه که مولای ربطای آدم های امروز همه ادنا راضی شده هر یاد سکی علیش می کنن و برای چی زنوشو می شون علمینه امروزش به بسیارتر یاشا نمی دارن اگر هر یک یاش بچه پوچیم گویم که چوه زنگ رفتی؟ خیلی چوه هشه اما زنگ بسانیم من هم زنگ دیدم یا که آنیم دیدیم گفتن در من باشه یعنی خسیر باشه بیایی کردم آه گولی ها قاق شکو آه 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 به جان هم رسید اخیر زنگ دم هم دمشنه اینا خیلی آنه یقیلا میگو که عباس که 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 منه بینه ها ها مگو ها ها مگو اخیر خواهی مجبوری عالم رفته زنگ گفتن نشید اگر به خودش میشو به مایل خودش به اولش هم نیست هستن برو اخیر بچه ها یکی بچه ها میبینه میگو زن چی منه میگیری میگو برو یک خوب شیر شده میگو گو خرم چی نیتون که فهمیش شما به حیات زندگانی بخیر شما که ما از تک بخواهم بگو اگر چطوری که خواهم این دنیا خاضر رو اتکلیت دنیا گهش سادیم کهیف کرده برای چی مگه من زنگ رفتم نکارم برای چی خودم به گردن بسته به خانه بسته این نکو این نکو ساعت چند بیام ساعت چند رمم ساعت چند خیزم ساعت چند خارم ما مگه من خودم میخواهم به خودم گوجین شدم چی خیلی که خواهم خیلی به زنگ رفتی آنی گفته دیدی گفته بابا گفته خمسه های ها گفتن خلف هر شبات دعا میکنه که تا این سال زنگیری خوبات ها مکنم بچه تمیل ها مکنم گفته دعا کردن دعا کردن اما خیلی خیلی یود ها باشو یود ها باشو رفته زنگیرشتم که خیلی همه خلف دعا کردی خلف های نامن نکنم نشت برای خودش نه اگر آدمیزاد یکم کمبودی حس میکرده که بعد زن میگری انا دعا قدری بایه میدانی ولیکی مدامی که آدم کمبودی حس نکرده قدر خودش نمیدونه برای چی زنگ میگیره ابراهیم امروز آسان علیش کردن ابراهیم آسان آدم ها زن جدا شدن آسان چون برای چی زنگ میگیره آنو میگیره اگر به طبیعه نشینه درم سر میگیره حالا چه خیر بخاری ها میگون یک چی میپسن میگون که آب چون تا لیه زن نمیگیره سی شدی کن ای میگو همونطور دخترهای میبینم میگو یکام تش به طبیعه آنو نمیشینه نوجه میگو یک ده دکتر نمیگو بکی به تعبیه آنه چی نه میگو یافتم خد چونه گیتی این اش میگو به تعبیه دیدیم نشته بینیدون که برای چیز هم میگرن یا به تعبیه آنه چی نه یا به تعبیه دیده چی نه خودت معنی داری خودت نگم کم بودی داری که میخوای امین سرپور کردن حیات زندگانی برا بودن بعد میخوای مرد شدن پدر شدن زندگانی حیات زنبری حیات بگردن گرفتن نمیخوای انا مینه که ماها رابطه نداریم از همین سبب چطوری که گاو نزنیم چطوری که شعور نتیم چطوری که پند و مسیحات نتیم اگر بسیار بسیار مشکل میشه ابرو همین هر یک بدون مادرهایی که همیسی نشستین هر یک یکید بچه و دخترهایی که همیسی نشستین ابرو شد دانسانشان نگار که مطره یعنی اساسی حیات برای چی؟ اساسی حیات آدمیزاد به این عالم خدا آفریده که آدمیزاد مانند شده به باره عالم مانندی شدنش نکار به باره عالم خیلی آدم مانند میشه به باره عالم در وقتی که آدم دینده میشه گلینده نمیشه حالا در وقتی بریت ها آدم وقتی که خدا آدمیزاد آفریده نشو و ملاخی ما گفته که نعسه آدم به تلمنو که متنو میتونم که آدمیزاد آفریم مانند چه به هم ده من هم به شما
چی خیر معنا بوده که هم دمه هم به شما میگون که خخمینو زخنام لبرخه ملاخ گرنده ملاخ اخدا و حیات میگرهیو ولیکن یکم چیز نمیتیه ملاخ زن گرفتنی نیست فرزن رویاندن نیست چی نداره ملاخ ترکه حیات اخدا میگرد به درگاه خدا استاده شیرا میخونه ولیکن یکم چیز دادم نیست یک طرفه از اون طرف خدا دینده هست که گرنده نه حیات با عالم میتیه زندگانی میتیه همه چه چی که ما در کاری هستن با عالم محیا میکنه چی که ما به درگاه خدا نتیم همش از آنی خود هست پول صدقاتیم پولی خود هست گوسپند قربانی براریم گوسپندی خود هست یکم چه ما ساخته خدا ما به خدا داده نمیتیم خدا طول که دینده یو گرنده نه ملاح گرنده یو تینده نه خدا میگه که من میخوام آدمیزاد همه خیلی باشه که هم گرنده شوه یو هم تینده شوه در وقتی که آدمیزاد تولد میشه به این عالم او چیه نام داره؟ گرنده مادرش به شیر میتیه پدرش به نام میتیه به مکتب برده میخوانونن میپوشونن را رفتن یاد میتیان خوردن یاد میتیان گاو زدن یاد میتیان فقط میتیان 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 او چی نام داره؟ گرنده حالا گفتیم آدمی که زن نداره نامش چه؟ حالا نامی او آدم نیست چه؟ خودمی که آدم به دستگانی پدر و مادر او حالا گرنده او گرنده که هست حالا نامی او آدم نیست در کدام وقت نامی او آدم میشه؟ در کدام وقتی که اگر او دینده شه و که او دینده میشه؟ در کدام وقتی که زن میگیره زن که گریم بچه که روندک به عالم امروی جانب او به درگاهی به درجه معلا یعنی یه درجه بالا برامه به کی مانند چو؟ به خدا باشه مولان شو خیلی که خدا دیانده او هم دیانده شو انا این پرابلم امروزی ما اگر من تیم چی میشه نتیم چی میشه یخیل مردم میترسن که اگر ما تیم میگون زنا بوتون بالا ببینون بعد بولی سر ما چهار ماز میشکن ابراهیم چه میکنه لوچی اول نتیم اموخته کنیم لیویلی پاس به اموخته میکنیم شیش ماه یک لات گوزنه شیش ماه یک لات نوکنه که بالا نرو بگفته او که نمیتیه او هم حیات زندگانی سر نمیمانه بعد قرآن کرده کله کفانه لیکن نمیدونه که آدمیزاد در وقتی که آدمیزاد میتیه دانه که را بوده دانی مرکتی ما دانی سما لازم که نویستگی درگی ما را چشمی زنو بچه میگون به شوهر به چشمی شوهر به درگاه خدا ماها هر یک پدر که همیسی نشستیم هر یک مرد که همیسی نشته دانه که رزقی زن و فرزنده خدا با کی میتیه؟ چه رز؟ مرد رزقی زن و بچه خدا میتیه به مرد ابراهیمین هارنبوم نویستین در شریعت چون در شروحان روح نویستین که آدمیزاد باید زنشه مانند خودش که زد کنه و از خودش زیاده تر پوشانوی و خورانه از خودش زیاده تر ما شاد بگه پس حوا خدا خدام ساده خریده کردید همیشه کردید بودجه تو ماشاءالله با $1000 برای لباس خریده اگه بخورد تو یک کسی برو که نو خرید می بکه و دیم معید یا که بزن تو یک تا دست کنه چه می یکم تا الکمی یا یکم تا کرتی نو می بکه و دیم معید به کی خاطر همین پول خراجات کنه آدم به خودش می یا بزنش شرط میگو که همین هم بزنت خراجات کن چوه؟ تو کسی میکنه که تیشی اینجا میکنه که تی اوی از خودم زیاد تریزت کن چوه؟ این پسیکولوژی آدمیزاد خداوند تعالی که آفریده میدانه مرد میدانیدن که ما تو میشینیم عرق مینوشیم مایو مینوشیم گاه وقتا وقتی جنگ زدم به پیاله عرق یا مایو بولی ما یبچه یا چکله میرزه بولی کتیم و بولی گاز تکم یا بولی کسیم ما ما چا میکنیم چی نمیشه چه بده پیو تملود میگیم تو پا میکنیم و نلی وای لخایم هم تو سوب سوب شده مایو رخته بیشده کیفوین لیکن اگر رو تا بولی کفتی زن یا چکل او رزاله مایه ماند او رزا اگر شو به نظر یوش توی تمام شو خیز میری شده نه شو خیز توی تمام شو آلی سعب نونیم که خوزه درام شو رفتیم خانم بریم کرتو علیش کرن نگر کی ببینه نه خواهی پنگ رو داد خوش میشه او ولی روغم نه مایه نه پسیخالوگی زمین که یک سه اگر رای شوه اوه همه خیلی اتکش میگره که انکو رابطای موعد میگو اومده اگر مرد کستیم برو که کنش کتی اگر کنی ساره با خیلی پنگ منت میگو ازال کن
موچیم من من این سه میلیون دوشه هرداش میبراش و یاد گروه ببینه این ببینه ویش ببینه که این سر بیا خلف اکتی یا خاک سامی اخ میگو یاد دو عوشون میگره شد موقعش چه خانو میبیا پنج جا گروم عرقش مرشه نمیدونه کشی امریکشتا یا گروم شانه میشته یکی دنیا بقردم زم با اگر همون کتی میخواستگیش اگر با موین نباشه اگر هش روزی پس حاکم میگذره چلو نو روزی عمر میگذره بلی که ایده اوین گانو میمرم امرای خدا میگو که اول زمده او که شاد شده توی شاد میکنه اگر ناصر میشودم افتوماتیسکی خدا نکرده برخواه ما خدا مشکور که ناصر و اینا دارون نو بز خودی امنا خدا دادا میگده این بمیناتی این بود دارون تا بگوشتا باشه مردا برخواه مرد بز خودی زم اگر نمیدون دکار نه دکار نه نه ده خدا بشکر من نزبه بشکر وقتا به پیش بیوان ما بره یک تا کتا داشتن یک تا رومال یا تا کرده می پوشیدن باز هم که گفتی که این رفته نو خردگی بره ای ای دو آقا جان چاپ بود با یا او تیپ میکرده همه خیلی بیانه روشنگی هم آیلیک ها اروی همون بود اروی همون در کار امروزش به خدا بشکر هر روز نو خرسانیم با اروی همون خدا بشکر خدا خدا سنده این جان که رواته آدم نگوید که که این سر نشونو من خلاص شمم نه برایش نو اگر سر شمم یکی خدا هم خدا کرده اپارناسا خلاص میکنم نبرو گویتون که گریتون خوریتون خدا دا ما تیو ما تیم یه همه اشتر که چینا همچنین در وقتی که ما میبیم بچه های توی کردم با ما بیانیم خوزگوری کردم و میشینیم یه طور که پروست خوزگوری شناس کردن ما ها هم خیلی مینار داریم که این کار ما راستیگه و اشکنزا یاد گرفتیم در وقتی که خوزگوری میانه شتم با گفتو شنیده کردم با ما همینه همیشه می نویزیم دگوار میکنیم ما شما چند پرومیتیج ما چند پرومیتیج ما ماشال وعده دادید که طرفی دامات ما گرنیتور میخریم می نویسیم اکه دامو باوری نداره چی مو گپا مو گپ اکه جان نویسید یا می نویسیم ما به شما میفهمم شما چی میتید سپانی گرنیتور نویسید شما چی میتید همه چی نویسیم اینا همه کتی بوتی خلفه دامو نمیزوه ما عشقی نزیم چی مو گپا مو گپ ما میگو ما یک او دارم که لوچی وقتی دگوار کردن دشمن بورین نویسید تا باوری نکنه تا نگه بعد عمر باد دوست مانه لیکن اگر دوست بارین دگوار کنید ها پکه خونه کرده دشمن میشید گاو میگید من گفته بودم من خیال کرده بودم که داده میتانم بعد خرم که آو گذاش توی وجه شو نمیتانم داده چا مگنه چطور کارا شده یکی که رو باته ابرا یک ده قالین شده جدا شده خیسته پای تقبه مادری کلیمی یاد دیدی داماد می بعد دادین که ما خلاخت اکتا خالین تیکینسکی ما تن هم ایدی بولی عرب کرد پیشی جورا ها کلانی کرده انا پور کرده یک هفته میگذاره شیو برا خود میگذاره یک ما میگذاره اچیل هم میبرا قالین خالین کنی این بچارا کلیمی بیاد داده آنه شما خالین بسیدان خالین چشو خالی خدا خد خالین ناو گریتان مد با خالین ناو خدا با همین او بچار خانم بیا چش میگه کی مکو رفته میگه پیش قالین شیم میگه خدا خاطر قالین ناو کی شوه برای کی قالین کی تیمی بی با همین گاو بجوش دیگه نه بوتا ما خدا ما همین گاو کو با ابراهیم گفت چی نویس اوت بسم الله همه خیلی میشینی من میدونم مدام دارم نه دارم گفته میشینم اما جذب نه دیدی پسرش به دکتر ما رفته خواهیم میگره نخواهیم میگره بابا اینا یک طرف میگره میگم که برادر اینه که اینا پکه زنوشو میشون همون خدایی که بشما داده به اینا هم میتیه اینا رزقی روزی ندارن چی؟ اینا دعنان ندارن چی؟ خدا دعنانه که داده حیات داده رزقش هم میتیه بشما شما نتیت هم میشه ولی که شما نبرا تینار میدونتان چه؟ تروبه ای او چخیل میگذاره شما نبرا تیتان که گویدان خدا خدا تو دمته من به اینا میتیم وای همچه نمش بشما هم میمونه چرا شما بذارین؟ ابراهیم رو بتایی که توی میکنه بگوشتان باشه و وقتی توی کردن چقدر خرید میکنه آدم یه بی گرم تور میگید کسی اون روی میگید این کردی کلین میگید ای ای برامات ها بسیار خانه با اگر یکم سی درکاری داشته باشتن بو خود اتانا میاز گریتون چون همون دم دروازه خدا دروازه پرنسا واه یله خدا ناصر این دست قینا چی رید اینا یفشه نماش بشما هم امانه خدا میتیه یک امینه کرده بینه تو باید میگیدون که این گفه یه روزه ملایلیل کتو بودن ازرائیل آمده امینه یک کرده بینه تو نبوده من این دروب نمیگم برامی دوستان و از پرنس های مرد بز خودی کی؟ بز خودی زن در کلام وقتی دادم با ولی که ما ها چه ها میکنیم میترسیم دادم
میگیم که اگر ما حضرتین دادن هر خیلی هست نگه هر خیلی پول میکیتی میتن یا خیلی لباس خرده میتن یا خیلی ریستوران میبرن یا خیلی بیت ملان میرن یا خیلی سیاحتی دنیا میبینن هر خیلی دادن هست نگه یا خیلی که پای نست کتی ما با همین گفت بسیار بسیار قشق یا خیلی پول میتن ولی که گاو دادن نمیتونن یا خیلی گاو میتن دوبار پول دادن نمیتونن نمیتونن که همه که این دادن کتی چی میشه آدم در اون وقت بدرجی خدا دینده و دینده خوزید هر یک خانبه مرد نامش ادون خدا دو چشمی فرزندا به کی؟ به پدر رزق امینه خدا به کی میتیه؟ به پدر ولی که امینه مقدرشه؟ نمیدونم بخورم که که این بچه کلامشون در خلو بزن خلو بشه شونود برومد خلاصشون یفشه برومد کم شو بسن نمیدونم که مدام که بچه به خانه رزق اینا کتی ماشی نگاری کرگشتیم مدام که آدم زنش به چیز لباس میخره براخای خانه زیادتر میشه چی به در اون وقت بخواه خودشه به خصلت های خداوند خداوند مانند کردن ابرامی دوستان و از دان آدمیزاد یکید بچه ها ما پدرها با بچه ها مفهمانیم که مقصر زندگانی چیه مقصر زندگانی مقصر زنوشو شدن لگیه لشلمون یعنی مکمل شدن مکمل شدن نامی آدمیه گرفتن ان همین به آدم باید زن گرفتنش دکار برای همین شده باید دختر شو کردنش دکار در کدام وقت رابطه آدم نامی آدمیه میگیره در کدام وقت این آزنوشو شده نامی آدمیه گرفته به درگاه خدا نزدیکتر میشون در کدام وقتی که اگر روش و خیالشان باشه که به درگاه خدا مانند شدن به درگاه خدا مانند شدن این دخول نپنیتی این روحانی این جسمی نه روحانی چخیل نپیوند میکنن رابطه پیوندی حیات چه کلی زندگانی بین زنوشو چه بخوریش ما شاحم اخیلا میگون پول باشه اگر شلون باید میشه با بایگم تا هستک این یعنی های دیگه فرزن افه فرزن باشه اگر اخیلا میگون جدا نمیشه با چی زینه و بجینه با چی بانی منه با چی دوانی خوش با چی بایان پرستید با چی توره مرای رو بطای هم به سخانهای گفتی که ما توره فرزن راموندن پول خانه پور کردن دوستان و عزیزان امروزش بگرم تو دیده براییم دونشوهایی که جدا میشون داتیا هستن توره خان جدا میشون انا توره هستو که باش دمینم توره لی سخت نچست بیده اصلا آدمایی که بچه دارن بطایدم که بچه اگر باشه که لی زونشو نویره دارن روشه خدا دارن انده دارن ایزان مونده اما حیان مونده بیدوست سونه میلیانیرا میلیانیرایی که بی پولشان نمیدارن چا کنن پوله بیدوست سونه یعنیش پول کلیه نفس نبوده یخیلو میگون زیم پانی معنی حیات زندگانی لبوف تو یا با میریتان کلیپ نشون میتن صورتی خیلی هم دیگر یافتیم ببینید اگر حواستان بره کینا این دیسکی به پیش وای جینه وای ایوی وای خوندن ها وای دویدین ها وای ایوی کفرالا تیر از من دیگر وای چا کن چیا ایوی باش دمینا ولی چند وقت میبینه کینا این دیسکی کینای تورسکی شده لبای کینای تورسکی چکل تامشه ترگیدیه چخیه خیلی شونی اکلی حیات چیه که زنوشو اکلی میکرده با این زیاده تر و رابطه وقتای پیش چیل سال پنجا سال شهست سال پیش سالای جنگ قطعی کبتی یک در اخوان کنان برسی ده تا آدم چی کلی بوده که همین عمر باد حیات دست گرفته یکم روز خدا اوله نکردین که از هم دیگر جدا شدن چی بوده اگر اون کلی؟ شوست و چیستی شوست و چیستی برای رو بطایی همه که پتا حق امیت رو تنه بشن امیت برای رو بطایی پیفن میکردگی بین زنوشو میباشه متانای خدا دادگی با آدمیزاد برای خودش ولی که همینه دما داده که به خودت به حیات خودت استفاده برمیده چی میباشه؟ قوتی گوزدن برای روطه برای با همدیگر ملاقات کردن به ما قوتی گاو زدن در کار نبود
اگر خواهیم گاو زدن برای خوردن ماشال زن ها میگفتیم میگن که شما میشیدن آرا تو کتی برو ور نشو محلا او چی بکر گنگی فهم تو میشو که همیشن گنگا زبان دارن نیمی گشتال نده پریشن نده بود خواه دیگه آزدن نکنه و میمی که کتی گفه ما های فهمانده میتونستیم گاوا زلوشو خیلی هم دیگه نمیفهمن بگو شوی هم دیگه نمیفهمن چی میخوام شوی که آزدن نکنه نیست گوز فهم بگو بگو هم دیگه میفهم بگو خود میبرون کیف کرده گشتیم خروسو بینیتون یک تا خروس میبینه هم تو کلونی کرده گشته چیل تا ماکیان یک تیش میبسه میگه چه خیل کلونی کرده گشتی میگه که اما از یاد میگه سفیه بخ بود دنیا نیست چطو؟ چیل تا زن دارم میگه یک تا آچمانه دارم زمان داره خروس؟ نه چیل تا زنشه میبینه؟ میفهمن و چینتی میکنن خوش خوش میگن گرگیدش میگردن خیل мимики. Я мафина рая, говорю, говорю, дикий там на бинете. Мы же речью отличаемся от живых. Речь бройчи. Вот речью отличаемся, блядь, бройчи, а мы речью худо то ты болда. Бройчи. Але мафина рая бинете там. Убрат, что рафа. Гавна сиди. Я чмашки ты не кара, я карта не чем-то карта, уже я молит там. Хамиш. میمیکه که تی کرده بهشو باش درمینم خدا دماغ خوبتی ریچ گام زده نداده برای چی؟ برای که به درگاه خدا تلویش کرده ناله کرده نماز خونده به درگاهش چسبیم خیلی آدم میچسبه به خدا به دمکت با آدمیزاد به خدا چسبه میتونه خدا که آلو ماها بازار بادم آدم خدای دیده نمیتونه نزدیک شده نمیتونه خیلی میچسبه دی آدمیزاد به درگاه خدا و خوبتی تفیلا زمان که تی آدم میخوانه خیلی که دوباره من در تیلی گفتیم اصال خواه نفشی من جانم به درگاه تو قربا میکنم چه خیلی آدم جانش قربا میکرده و تی گاو زدم که تی نماز که تی آره تو وقتی که خلفه باشن نماز میخوانن تو وقتی چشم آدمی زاد اما خیلی عشق میبرا که خودش نمیفهمه وقتی نعیلا و به ماشا اونان خواه نخواه وقتی سلیحات خوندن و گرام میشه چوه در اون وقت چیه چی سود میکنه که به درگاه خدا نزدیک شده ابر همین خدا دما قوتی گاو زدن داده آمده خدا میگه که انا مون کلی که شما های دما کلی میکنه ما همینو به شما مطلع میتم شما اینه گرهتانو به زندگانی خودتان استفاده برهتان زنتان که اگر خواهیتان که کلی مستحکم شده گاو زنید یکی ما بخوری ها چا میکنیم گاو زدنم زدن زدنم زدن با جای گاو زنیم میزنیم چکنی بزنی فرقش نیست نه بی خدا نکنم دور اما باشه دور اشما باشه دور اینش از تکام باشه زبان زدن هم نامش زدن ولی که مولای رو بتای گاو زدن ای که کلیم میکنه زنو شویه باید آنسه ما نکار که امروزش به کمبودی ما کلی که نمیچسبان زنو شو نمیچسبان با هم دیگر خوبتی گاو زدن استفاده نمیباریم بخونه هر اکتی ما امیتی گاو انا امروز ساعت خواهد ساعت چه چاره کم نه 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 نیم خدا خر لکسه تا مکنیم خانه بریم زن مکتی یکان آدم بعدی کار آمده شده چه چه خرده که جاش هسته میداریم خانه ها آش چی کردیم شب گو زدن چی این سوال بگو که آش پلو کردم ای پلو سختی همه بعدی شبا دو میشه روز شربا میکردی ده همی گو که کردم شینت خورد ده همی اش نمیخوره سه مینوت گو زدن همی نماش گو زدنه نه خبه که ساعت چند بکار میری همین نماز گاو زدنه بگه شب توی خدا خواهد ساعت چند میریم همین نماز گاو زدنه یا همیش پرکاز نه یا که سوال هایی که چا کردی چی موندی که میری که میبی چی تیار میکنی چی میخونی همین گاو زدن حیات ما هم خیلی بجرس داده برای این کلی نه اگر رفت و وقت ما هم شده چطور شده بر محل خانه هم دیم خوزا شما با امیره که رابطه روزه یک شمه کار نیست خدا اینو به شما مطا نداده شبات خواهی که نسا روز یک شمه خانه شته گو زدن نیست ایسی لازم آمد ایسی لازم آمد ایسی بر میتوا ایسی شبا ایسی توی ایسی شیا برخواد میدونی خانه ببینیم حالا مانده
Что поле два мы чиним, когда по карамон до зона мокти, бам, бам, телевизор мигрони. Прямо мой гав за да, не видно, только через девор. Телевизор больше, агар хай, что я не надо со мной сти. Друг, агар ой, он чуть им, он эти. Вади 7 минут любой марти бухори телевизор, ки ты так. Одим, анах, лох. Раф, ушел. Он сте как аучок, аучок еще замеру, ашхану карашу мекуна. اینه که اوجه خرخر کرساره آسته پولت میگره میخواد تلویزیون کشتا ما تلویزیون دیسا دیم چون دیسا دیم خرخر کرساره دیم نفهم دیسا دیم همه خیلی ها نه هگاو که نه پلی که میشه پلی نیست امروزش به ستاتیستیک در روی عالم همه خیلی دیده برامونیم که پیس عالم بچه خیلی گفتیم 30% 40% 50-60% جدو ساریم به غرزی شویتزاریه شویتزی بریتی با شویتز بگو شویتزاریه با نبودون 5% آدم ها زندگانی نفس تاکه 5% که بودتون جدا می شودین چطور چه ما بیسنید فهمیدین که همه خیلی زکان بوده که همون صبح ساعت 6 تی نمازگر باید ویز کارهای دولتی کارهای همین صبح سبینه همش باید محکم باشه باغچه، مکتب، مگزین، دکان، کارخانه همه ساعت 6 محیمیتین همه باید محکم باشه خواهی نخواهی جا خواهی همه خانه خانه میشینم چخ چخ میکنم گاو میزنم با هم دیگر میبرم میدرم یا روی حولی میشینم خانه یک جو تازه میکنم جنگ میکنم می خانه میکنم می صحبت میکنم می چکر باش خانه اشتی نوازگر تا اشتی پاکای 12 ساعت خواهی نخواهی چا میکنه لی انا این جوابه که چطور 50-60 سال پیش مدرو پدر بابای ما سالهای جنگ و گوشنگی جدا میشدن تلویزیون نبود، البته شما اینترنت نبود، تلفن نبود، پلفن نبود. چیکار میکرد؟ همه با چی کلام شدیم؟ گردی صندلی به پیش نظر ما تو بابا ما. چرا که بودی گیر؟ شرحی شامی خون زدیم. یوسف زلیخا میگن استر، معنی ماسه، پروشو یافته، قصه سلطان جم جم سوی ساعت ساعت شبو چیکتی کلی میشدیم؟ گاب قوتی سخن کتی میرو محبت پیدا میشون امروزش به دوستان عزیز هر یک مرد که تلفن می بیا بغیر رف سر ماشین به تلفن هم تو جرنگ که که جوری باشه اگر نه کک دیل لب منی شما منی نیم گو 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 تمامی نداره از انا بسیار تر امرو مردو گو میزنن هم تو نومیری زنمایی که دیدیم یه توی پریزبانی حالی که بای پریزبانی چه بر؟ حالی که تلفنی او به تلفنی زنش پریزبانی تکنه چون همین چون که نمیخونیم نمیدونیم بخوریم که اگر زنگ دی گاو زنیم دانشه با نکن بگیم دانشه با کردی شو درد سر میشیم دو چون به در رحمت پریزمانی گوی با لیکن نمیدونیم که خدا هم خیل افریده که قوتی گاو زندن رو بکی داده بزن چون چون که تربیه فرزن به دست که دست زن اگر تربیه فرزن به دست مرد میشو اگر بسیارتری بچه های عالم به تمامی همین ماهایم گونگ میشونیم چون مرد گاو نمیزنه ها ها ای ای یونه ای ها آخه ما گاو مزنیم یا نمی خیلی گاو زنیم بچه می افته گرام سده یکی نمیشه تا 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 میزنیم شد آه این بطا و هم خیلی کلام شده بودیم دانا میشی یکی مادر گاو زده گاو زده این گوی بو گوی گوی این گوی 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 ماما گوی پاپا گوی پاپا گوی این گوی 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 گاو زده گاو زده حالا میکنه آدم میکنه حالا میگه یک کمپیر بیوی نبیره براز گرفته غزل خانی ها کرده میخواه بچه خورو مونده ساعت یک شده ساعت دو شده سی بگه این نبیره میخواه بیوی بگه دم میشه دفچه خورو ما اون همین گاو زده مایه گاو زده نه یاد داده خدا همین خیر ربطه افریده آدمی زاده مرد از آن ترفیقه کرده فرق داریم ما مرد خسلتش رفتارش چیم رفتاری زن ما شاید میده میگریم کار خانه با گفه ما ما شاید یکی کار کنم اکتی گریخ خفه شدیم خانه آمدیم خفه بید ما زنوم پسه شو چی ما یکم مرد همین رسکز میکنه وقتی جر بودگی ما با چی میگیم ما خوشی کلمه خوزه گیش نکن بودم خود رو معنیم من کرد امروز روز گذشتگی بود خیلی چی ما من ما
یک تا چای کود کن آسته که من اما مخبودم آسته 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 همه خیلی یا نه من اگر اگر پرابلم داشته باشه نخواه خودش رشید کردن ماشال برای رفتم این زنون شد توی رگون کردین زن چا میکنه یکم کار میکرده کش یکم سفیتفار بکی ماشین ایست کرده در رو تریزه با میکنه ادیگاه میپسه اسکیوز می شد در رو چا میکنه آب شوی مانه میدونم رگون کردی که یک ساعت رو فکر سو آب بتن یا سمز نایو چو دومیش یعنی زنشته ایچی بشو پسه از این طرف زن اکار آمده خفه بدیم ما ادار که در آمده حالا پیش از سلام دادم پیش از چطوری صحاب پسیدم موشه که پسر میکنه من یه رکار خانه میخواست یه خیلی مونده که بگفته که من گفتم بگفته من گفت من برو حالا نفهم دیم شد چی ما اگر گوی که همین هم که پی شو کشتید چه کشتید خواهد همه اون زمانه خودش همه کشتید چه به زن تا گپشه نگوی اگر امرو نگوی پاگه مگو بگه اگر هم گفتم به فرد با برای که تا تمام نکنه که پس نه نمیشنه خدا همه خیر افرده همه قوته که مقصد زندگانه به برای کلیه چسبوندن ما ها که بون گیزایده شده گی گفت زده نمیتونیم شتوه شده گفت زده دمینه همه خیر شتوه شده گفت زده یخیلا ما چی میگیم؟ که اگه تا می هم بیسنی هاییم؟ میگیم چکلی با خانم دارم چکلی گاوزه نیم همینو میتونم چی؟ با تا هر اکتیم های ایسین خدا بشکر بیزنیز من کار خانم با برای یت سه با کلین فروختن چی خیلی پرداز میتیم؟ همی خیلی هم نه؟ هم تو کلین که درام ها مرز برای می چسبیم او باید یت سیز گرفته هم بیسیم برای باید خالی نه برای یک سون زیاد یک سون کم ولیکن ایوی چی خیلی گاو میزنیم من این سر چی خیلی میکنیم ناچید قوتی گاو زدن بوده اگر میگوزیم که ما گوم گاو زدن نمیتونیم نیر از رشای و کارخانه با هم گوم میشونیم اگر وای گاو دیگه خواهی پرستی تیلن با کارخانه گوم با خانه هم گوم گاو زدن نمیتونه چا کنه که هم خیلی نخونده بله که خدا بشکر با کارخانه همه ما زبان ما بریم دیوالا با گاو میگیریم همه خیلی هم نه اخر وقتی حبشی ها میدونم سیا ها میدونم و همشه زبان انگلیسی بخود کدوم بزر میدونی باش درمیدم گاو یافته پرداز داده او یه با تخته گرفته مال ما بود خانده پلاشه گرفته او میم سانیم همه خیلی ها نه اشتای خانه موندم به برای دیلیابی موندم به اونه ما حالا اونو میفهم زنگی که پسر که او من اینو خید خید نکن من اینو خید خید نکن ور چکه میگو چکه میگی تو وق وق نکن ها وق وق نکن وق وق چه لگوش که وق وق نکن لگوش که باره خواهد پیشی گوشم وق وق نکن همین کتی دانی اوی می محکم بکنیم دانی خودم محکم به همین هم دیل ها محکم میشه کلی آسته آسته خوشک میشه بعد که خودم کرده بعد اوجه بچه ها کلان شدن بعد اوجه همه خاله بزن خاله بشه شدن خودم کرده اگر به پیش رب بای رفته از هم نگر گید گرفته جدا شمیم اگر بعد خودم کرده حیران همه دیم که چخه پنجه سال یک جاشتیم خانه حولی ماشین گاو حرف همیشه هست بچه کچه همیشه هست نبره خدا انده چخیل شونی چخیل شونی چیه چخیل شونی هست چیه کلیه نکرده نبود نکردی همی کلیه ندادی کن یک زنو شو میگم فقط جنگ جنجال جنگ جنجال خانوشون هر شب شیرس و پیغاز یک تارو خمسایشون نیو دوم نمیشه میگه چخیل با همینا درام اینا پیشی من نام زدین که خلفه یمیانش ندبته من خودم درامونم و شرم میکنم که چخیل دارید آدم تحت هم میزنی وقتی جنگ چخیل میشه همون اخیر اوله میکنه اوله میکنه میرو مگزینی درخت مفروفتگی یک تی نیالچی مایده میخره بدونی استکان چهست که مفروشن نیالای مایده آو بخوره بیا بای هم تو اینا جنگ یکی سرگردن چه روز و قیقزه که میفهمه تحت هم میکنه داره اینا ها تو بود میکنم یه خلفه ایزا میکشم بشه درخت بشه درم خلفه دروی این میگه ما همیشه میگه میدونم دیگه ما خام سر ما یکم داش ما دیم میداش هر سال میفهمم همین یابچه منو باسو نازیرتون بسیار بزه من میگه به خالی من میگه که من نمیخوام فهمیدن چا کرده دون چی موندن تو حق به جانب کی حق به جانب تو یا او من میگه یک تا میتودی ما ایده دارم میگه انا این درخت میگه من خونده خونده میگه یک تا دونه که میمونم میگه خونده خونده همین کلام میکنم یک ما کی شو میگه بش لبوزون شو کی میخوان جدا شدن میگه من همینه با منو میتیام بچ میشه
همینه بگو میکارتون روی حولتون به هر روز امیدتون یعنی یک ما اگر همین رویش کنه نچی زندگانی شما نزد میشه اگر همین خوب شه به مگا نچی نمیشه دیگه کار رو چی خوشی به خوشی جدا شو به تو خطی چی تو پرابیدید اینی نید زنه که قرار دست روز میکنه میخوای بتانم شو بشه دیگه مگا ما این کراشه خب بکنم شهر روز کلکفونی خیلی یک همین یک همین میتوده بینی خیلی میگرم بگردنی بسته این زنه که هر روز بیچاره پاگه که خیست اومده که مقصد همی رویش کنوی و خونه ویران نشه به شوش نزدیک نمی بیا که بودو دنگو برو بپسن نه بعد یک هفته نیز پشم زنه که میخیزه تو دادش بزنه کتبه شوش یانش نیست میخیزه بگو خرخر کرد خون برم بگو شتو نیستک آسان که میخیزه آشخانه میبینه نیست توالت میبینه نیست سالونه میبینه نیست هم تو توی زبان میبینه که روی حولی اشته او دو صدی ببنی ها درخت او دو صدی توی زبان میبینه اگه ها بایم تو ده خواهد چی ده نگردم چی داشت میبینه چی داشت چی میگه او گوز من درسه او دو صدی چی میگه چی خواهد کردی من میخوام چی داشت میگم من میخوام بگم این کلام شده همینه گه اصلاش گه همینه او به پیشش نمیبینه یورک ندارم یخین مردم همین یورک ندارم همینو گفتم به یورک ندارم برای من میخوام بازگشتم با اون تیمه ای که گفتیم رو بودای قوتی ریچ قوتی سخنه که خدا با آدمی زاد داده برای چی برای که به درگاهش تفیلا خونه چی کار میکنه تفیلا چطور خدا به تا تفیلا نخانه تا نماز نخانیم همین کم بودیم های داده نمیتانه چی میتانه داده چی میخوای خدا میخوای که بنده آمده به درگاه خدا گایی که خدای خداونده من به تو نمیتانه من امیدم به تو در اون وقتی که همین آدم میگه اوش امیدش به خدا که ما خدا میگه که امید تو به من نیم من توی به دستم گرفته پرورش میکنم من بوده همچونی بین زنو شویی اگر خواهیم که راسنگی لیه ما مستحکم شوه هر روز زن بشو شو بزن بکنش دکار که من به تو زندگانی ندارم لیکی ما چی میگیم بالی جر تو بارین ده تشه خوندو میتونم تو برو یه لکته توی برو روید فکرش دیگه چی میکنم خلطه خلطه وقتی که آدم میگه او به تو ایشان تو چی بودی انا در اون وقت بشه یک امیدی حیات لیکی در وقتی که آدم زن به شوشو بزن میگه که من به تو حیات ندارم در اون وقت آدم امید پیدا میکنه که ای او به من نمیتونستشته من به او شده نمیتونم در آخ آدم حرکت میکنه انا بودم بود کرده نبیاد اگر بیاتون باشه شیش ماه پیش در وقتی که در سنتر به در همین خصوص سخن کرده بودیم یک مسیحی در رحمت کنه ملو موشی قاضیه گفته گذاشته بودم لیکن روزش به که باشن این جماعتی نو نشستیم و میخواهم اونو باز برو سر شما تقرار کرده مسیح شدگی یک یکیت بچه از شهر سمرقند زن میگیره یک سال دوسال میشنن دو تا سه تا فرزند میروی من حیات همین خودش گاو پاستو بالا میشه جنگ جنجال میشه اونو دیدی او میمونو میدرام میمونو دیدی میدرام یا خواه کشی میکنن اخیر به جانش میرسه میگه که من باید جدا شدم میکنم همون وقتها را بوتا یک تا آروم موندگی وی سر نیازیر به گیت می نویسته که خدا رحمتی ملو موشه ای قاضی اگر فهمیدی گاجه باشدن لیلی خوب میشتم کنم خواهی میرون پیشی هم اینکس پیشی ملا موشه قاضی بعد این کار میبرا جو میگره دو سی روز افکار از جو میگره این بچه باری پویز میشنو میبیا لین آباد تا خانه میبیا خانه خلفه اوشه ساعت هفت هشتی نماز گرم میشه میدرا خلفه جان ما فهمی جان که شما گیت میریشه گیت مونه نیسته تویت به تویتا پا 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 خلفهش میدونی که میگه شاو گیت نیسته نمیشه اینه روزانو نیستن نکنه شاو خوره بی هر اگه باشه پاگه خواهی میگه راستنگی پاگه پاگایی میشه تا شاو آسته آسته که پر میفهمن زن داشته بچه داشته خدا انده آدم های آدم آدم شمانده اولاتای نز زن که میگه به دیگه همینو جدا شمان حرف چیکار کنم که میگه همونتون گاو بینه شوش کتی گاو فایده نداره گاو یک باچی مرد یک ده من میگه میخوام گیت همونی ویسته تی های پاگایی میخیزن میرون کنیسا نماز رو میفهمن ها کنیسا میبیام این بچه که خلفه جمعید جانی خلفش میگه یه لب نان چای خب آخه که تو کنیم این زیتی میمانه بجار داریم و میگه زبانی من قایمه دارم چی من بگو تو میفهمونم
روز با ما پیام بزاره که تو اگر زنی من شوی ما با تو کرتوی سفید که لینا چه خیلی میپشن تازی میدن تراز همی خیلی تو خرده میتین این بچه که خیران رو برم بگه که خلفش ما زمان مرکای اکجا میدونن یه جان خلفش میگه تو رو با همهش نمیستی گی خیلی خانه میکنه بچه که او شو خیالش که خلفه جمعه های باید این کاراش بود شده این خروس کاراش که بود شد کلشی بودی اولو مزنه بزمین مزنه ساده میگه شو چاکر ساده خروس چی بود ساده با ما کیم نه تا جم اصلا افته مگه اگر میداشتم رو میخریدم باور که مگه کور شما میدارم میگه هم خیل با دیدی میگه خیلی خلفه ایتا انتریس نمیگه گیتم شد جمعه جانی خلفش میگه این سه سال میگره تو اینه مینویسم تو این خوشمش رو چیز نمیگه گاو خر اونجا پیشی نمیشه چی میشه که میگه من 40 ساله 50 ساله شاهد میگه من اینی گوه دیدی گیم من اینی گزمانه خورده گیم لیکن برمرم میگه اما اینترس نکردیم من اینی خروسه میگه برمرم نخوردیم چی میشه که میگه همین خروسه تو یکیت بچه همین قابلیت میگه مشکی تا کنم یک مینشه تو گوشتشه میگه تو یک آشپلاو کردن میگه یک مینشه میدیدم میگه تو این نویسته میگه سلامنا وقت حساله خیلی خیلی میگه شراخی میخیزه خروسه میخواه خلفه میگرن برای خواه کرده شکیتا میکنن کله در وطن جدا میکنن به این بچه میگن که مینی مرقه بیار گفته او هم میره آشخانه مرقه به زینی خلفه میگن که به اشتونه مکنه پارکنه تا پیشنه آش پلا بچه میکارو بانچه تهلکره ما میگفته این بچه که میگره کارده یک تا میزنه کله دوبل میکنه قاشقه میگره و آز تیکه مینی مرقه ایچی نیه باید خودش همتون به قاشقه میبره انا خلفه میگه مینی مرق گفته میگه انا مینی مرق همتون اینه میبینه های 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 خیر ماینی مایدش کتی مگه چیل تا ماکیانو دیلش میآوا نیوزیلی ماینی تو آمی ماینا مایده ایچ این باشه که اینو میفهمه او یک تا زنو مگه دیلش یافته نمیتونه این ماینی نمی مگه خیر مایده که چیل تا ماکیانو مگه دیلش یاف نیوزیلی مگه تو آمی مایده ایچ سر میشو سفید میشو ایزاب کشتر اپاری گیت پرو آده خیستان رو سمار کن همین معصه خودی همین مردکه در من گفتی که یک مشهر رم رو برمی کسه دیگه هم در یک میشوا خیسته گفتن که انا خدا گفتن خدا بشه گفتن بزر خود همین خلفه ما امرو صاحب فرزن صاحب خدا انده نویره مشبه ها اولادی کلام یک بزر خودی ماشال و تیمچالی خلفه رو دیگه جانگتی ما همینه به خدا ما گرفته و حیات زندگانی ما خدا بشکر در و رر موندیم ابراهیم مرای بروتای هر یک از اون شوی که خواهن اگر شنون باید نگاه داشتن دانستن نکار که شنون باید مانندی گل باره گل با اگر آوتید رویش میکنه آونتید اگر خوش باشه میرو محبتی آدمی زادم همینه هر یک آدم که یکی نباشه بعضی سمی مردهای پهلوانی که باکسیار یا کاراتیست آدم هایی که آهنگ تیکار میکنه هفچه دلشان سنگ هم باشه لبای آدم یک تا پی ملایم کتی او کرده میشه هر یک تیم هم که یکی هم نباشیم هر یک تیم ها یک کار رو میکنیم میخواییم فهمیدن کلکه بود ولی همین روزای شبات ها ماشا چطور ما ها پرده با کردن 100 دلار 200 دلار داده میگیریم سفر تور بردنش میخریم او میخواییم در ایشین کردن که نصاب را دادن ولی که بسیار ترین وقت اگر تیکی دل ما اگر کاویم چی میخواییم که آدم ها یفته دو ما بله اگر یک کلک بود هم میشه برای خیلی با قوات کنه خلفه یا وای کنه چوه میشه آدم ها یفته عمر رو گیرم هر یک آدم میخواه که کارشه تعریف کنه لبوی مرد ماشاءالله یک ساخت خانه به یک دیوال رنگ کرده می پیش اپس ها هم تو میفرو اولی ناربان زنش به خسنی چی خیلی هم اگه هم چی خیلی هم نه این حق میگو خیلی چی خیلی برانده راست چی گو استا باره هم آینه باره برانده هم چی میخوای؟ ها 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 اشتی دوزاری که سبس فیل نه فشو چی ها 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 چی میخوای؟ میخوای که یپشه کارو تویه؟ تعریف کنه لبو آدم همی همینه یا نه؟ ما خودمون میخواییم و ولی که کار دیگه های تعریف کرده نمیتونیم زن اوقات خودتو آرده در را تیکه زده میخوریم بح بح بوده زنم تو زیمون داشتیم تو شما نفته ها چی میخوایی؟ این چی هم؟ با خورسانی با این دیمونی با زیمون داشتیم ما آدم خوره خیلی چی خیلی آمده؟ دیدی که خورسانی نظام ده دیونه یادن خیلی همین نظام ده دستات بیافت باشه که اگر چی میشه تو چی میره؟ هی بالا میره بالا میره هنی که به دیوانه یه سخت گرفتیم میگه بالا میره بالا میره خودمو تا تا رفت سد او بالا رو رفت خودمو هم پان رفت سد ما بالا رو توی هم ببرو رو خدا رش میترسی چی میشه؟ بالا رو بده توی هم خدا رش ببرو رو
برای این چیلی زندگانی را بطای به خدا مانند شدن. به خدا مانند شدن گویا که سخنی که خدا دامو داده همینه استفاده برده و گوز را ورده همینه کار کرده را بطای حرکت کنیم که به خانه اموخته شویم با همدیگر گوز دادن. برای این دوستان و عزیزان غیر از یاشایی که امروز نوشو شدین غیر از آنهایی که 5 سال شده دیوشون درش آدم هایی که 50 سال شده خانوما باش در همینه کار کرده همین گاو زدن به آمکتو شدن نکرد. ولی چه وقتای پیش یه چه چه کنیم یه چهار دن سخن رانی به هم دیگر همین خیلی یعنی همین میرو محبتیه پیدا میکنم بیس یودیانی بخاریم و بیتا هم دیگره ببینیم برای چند وقت در یه خونه بده پیاله چای شما دیدم که بایی هم پیاله چای هستی یه چه چه کنیش نیم دیگر همین چه چه خدا از گفه خدا چه میکنه پیوندیه لی حیات زندگانیه پیوند میکردی که بین آدم ها سخن به همه کار رو میکنیم آینه کچه به کنیس ها به جور ها که تیه رستوران ها به یکی زن ها کشته یا دو دن سخن کردن تا کار میگه به خانی خدا ما همین استفاده بردن اما ما یک روز میامی به همین سخن روندیم در خصوص رو بای چو کردیم همه یاشای جمع کردیم یک رستوران ها موتی شبت بعد این سیمینار یوم شبات سیمینار کردیم بعد موتی شبات هم کنای رستوران به اینا اشتاندیم زنوشو رو برو گفتیم که اما وقت توی به میبیم ها بسیارتری وقت زنو مکتی میبیم ها زنو های میشنانیم جاشا یافته باید کنم با چخ چخ جو رو مکتی یا کچه برانده پپروز کشته چخ چخ لغ لغ والس هم اگر زنو مکتی بازی کنیم لوبای مردی بخاره بیردیم چه خیلی والس بازی میکنه خوز تال باید از گفته یا اوز تال باید اصلاش خودش نمیدونه یا زنشه گاوزن شلون بایی فرنه گوی بخیر خوشه یک باشه وشه خلافه بازی کار زده این خیلی همینه شما باید کنه تا گوزن ایزا میکشن او دونه باید مردای بخوری ایزا کش اینا رو برای شنوندیم که بودیم خاضر ما رستوران شدیم شو بزن زن باشه شتا چخ چخ کنه تا جرا کتی نه زنو شو شتا کنه پریم اک 15-20 منوت کنه یکم سخنه گرفته یکم تیمه گرفته گوزنه میتونه تا باور کردم بعد 3 منوت چه همه خیلی خلافه چطور دلشه؟ آنه سه منوت شده، سه منوت بسیم کشمون پنج منوت یک وای کنه تا آمیلا کنه تا آموخته گینه، آموخته نشونین گاو زدن مانای روزا بینیتون که دو نوجه ها وقتی که میبرون ستریچه کردن و برای دیلی هم دیگره یافتن چه خطره گاو میزنن؟ آه که؟ وای ستریچه ستریچه تلفن تلفن تا خانه برده میمونن با اس ام اس بازی تا پنج پاگایه بیچاره بیبی میخزه بس بس خانه تلفن سرخی خطره گاو بوده گاو تمامی تو یکی شدن های یاسی ککتم چو یک بلند رو بودم چو بله گام گاو شدن نو بایم بستم های گاو زن همه که پمه گو پیش اتوی بجو گفتم وقت اوز بیدنه بود شیش ما براندیم همه شو گفته گفته شدن بجو هنگو 60 سال گونگیه شیش ماه که بشه بشه اون میتونستی کن بینیدون که حالا این دخترکه باید یک تک تخون بروغن کرده نداده حالا گم کودشه جمشی نکرده باش در امنم یه یلو بلو او چه خیلی بلو اگه جا پیدا شون گم بینیدون که گم چه خیلی آدم با آدمه آدم با آدم پیمان میکنه آدم با آدم نزدیک میکنه آدم با آدم بیرو محبت پیدا میکنه چی قوتی؟ دازدن بینیدون که چه خیلی قوت داشته گازدن ولی که همینه ما به خانه استفاده نمیبونیم برای من میخوام که دوستان و عزیزان هر یک ما هر یک نمازگر خیلی هفته دو سه بار اقلا پنج ده میلیون خطور زن ما شده رو بروشته یا پیاله چای که بودیم این کافه ایم این یشته گازنیم آموخته شویم اگر همینو بدور یاشید نکنیم اگر بدور پیری کرده نمیشه فیان نگویدم که خیال یاشه کار بار پول گم پرانه پنجه نمیره براحت میزه برایم بعد رو بروشته براحت و چکشم میکنیم آدمی که بیاشی اشته که چرچن نکرده به سالی بری هم دیگر با هم دیگر ارزایل باره میدونه اوخته وقتی رو پنج رازا میشکشتی شما سرگردانی حیات کنی یه همون روز باید دجه میدید چکل میگیشه اوخته نیگه آزدم ده هم خیلی باره بخی گام بزرن که گوشاشم از هم دیگر ترجمه خفشی ده خفشی خفشی بلو بای مردی گذرم شوی بخاره بنیتون اگر دوری یاشی اگر به خودشان کار نکرده باشن گوشم بازم رفت سوید یعنی تو پایده کرده تا زنی شو روشه بعدی پینزه لوبای مردی بخوری زنش که بازم رفت سوده قدم های بخوری مردا زنا بچه استا هست یعنی های استا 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 جو سگ اختیار مرفتم
شبست نیست. یکم رو زمین یک جا یک را نرفتیم با هم دیگه را نموندیم. او اونسو اونسو چطور شد حلاک شدیم بولیس کمی که میشن او این نگ میشن این نگ میشن. اگر جای نباشه چطور شد یام بایان شدیم او اونسو زیمان او اونسو زیمان. فقط آدم میکنه که کتی چخصک کنم کتا حالی جورش کف شده. بسیاری ما دیده ما زیمانه این. یک روز یک شب ما اصانده خانه و بشار زنش آسه آسه خانه میداره رایش میگذنش به بلات بگیرم بگو بغار کن. طرف راست نگاه کنم مسکو به اعلام ساده. طرف چپ نگاه کنم لنینگراد به اعلام ساده. میگو دیدش نماز زمانه دما. توی بینم میگو دلم به جاس ساده. راسته هم حیات همه هم خیلی شده. من نمیگو که خدا نکرده ما بخاری همه خیلی و یا ما. لیکن اگر به خدا ما کار نکنه خدا نکرده همه خیلی شدن ما ممکن بسیار تیره ما میدونم خوش چخچخ خوش لغلغ خوش افتار خوش گفتار میشینه چخچخ میکنه خدا بشکر انا خانه بودا انده خدا بشکر بمید حیات ادای بخاری ما دیگر به دیگر ادا مونده و انچه بسیار بسیار در اورومینی خدا بشکر بلند ما خدا نکرده ادای خدا ما به زمین نمیزم ولی که گوسودیم که اگر خدا نکرده همین کارا نکنیم اگر و همین سخن رانی و اگر خدا ما مختون نکنیم خدا نکرده به همین حال آمدن ممکن اور همین پیش او باشه پیش گرفته مرای رو تا هر یک آدم باید حرکت کنه که چیکار کنم که حیات زندگانی زیادتر خوشروی شه بپته و همین اگر آدم اویل کنه هر روز هر یک سخنی که ادنش میبره گویا که ایستا که همین خاضر همین گپ گویم همین شلون بیت مستحکم میکنه یا خدا نکرده حاضر دل بجا کرده خدا نکرده جنگ و جنجال پیدا کرده ویران میکنه هر یک گفت به نگاهی که آدم خیلی ما شد چیز پنجه ها سال شده ما لغتی خر به خر در نمی کنه خیلی میدانه منه نگاهی تان آدم که اگر هم که گوه و اوجه او رو ایزد بینی هم دیگر که نباشه اگر و اوجه شما بطو تو که گذشت و اوجه یکان رو چی خدا نکرده جدایی چه میخیر بای کردن برای هر یک آدم باید آنه که لبای مامید باور کنه تا من نخیل وقتا به پیش ما میبیان پرابلم های راسنگی وزمین دونشوهای هایی که بهمت که همه خیلی کلکل و جنگ جنجال که خانه لبای پسیخالوگ مگه که نمیشونه کار یخل وقتا شب یا اگر زن نمیخواد اجام دن زن اگر پیش من بیان اگر شب اپچه نمیخواد فهمیدن به تلفن گاو بزم یا بید گاو از اگه جان لبای گفی عالم گاو زند مگه ولی که او یا نزند او نمیشونه کار باش در نجه به همین حال به زین آمانده من میگم که رباتای شلون بایت داشه یک طرفه هم تخ کرده میشه یک طرفه اگر شو به گردنش گیره که چه کنه باشه من شلون بایت مستحکم میکنم میتونه داشه زنش بابشه گردن تخته باشه خدا نکرده جنگره می چه کنه باشه هزار خصلت های بده بمو چسبانه میتونه آدم دیگه کردن یا که زن میتونه شوشه برای دردن یک طرفه من نمیگم که عواز عدود هست میبیاد داشه در این حال مانده با یک طرفه هم میشه لیکن خدمت کردن نکار امرو با پگن نه چخیل سخنی نکت شما همه تو میدانید که بچه های شوخ چخیل براد رو دمشه تولک سخنی نکت بله بله یا کاری مایده کرده بله بله کیو بتوید راسنگی برین نک میدرا همه خیل من فهمیدم یک حادثه ای که یک قدومی باسمچی بندید جو رای گنده کتی میگرده همین کاراشون فقط همین آدمای گرابید کرده پولاشون رو میگرن یک هارو ابورسه میبرا ترومه دادیم چه برای کنیسا پول میچینه میبرا هم تو میشونش دراندام یک تو مردکه هم تو میبیا میلتک کتی میگه پول ما میگه آستکک هم تو بزه اونو میگه کی بای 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 میگه روی سخونی گفته آراد میگه معلوم که میگه تو امیشبه های آدم آدم شمان دامنه تو میگه نیسانی که اوی باس میچه ها اوی خولیگنان نه تو میگه امیشبه های میگه آدم آدم شمان دامنه گی چی میگه تو منه میگه ایزاد کرده آستکه گفتی که من نترسم گفته آستکه گفتی که پاپکه مانه تو با کارتان رو بید و همین گاو میگه همه آدمی بندی فسته میفرا خیلی تو باش میگه من صد دلار رو تو میگه نفشا همه خیلی خیلی صد دلار رو میتیه و برامده میره بگیش کفته یافته بگیش کفته یافته همون آدم پیش خلفه می بیا این خلفه مگه بخورم و مگه پشای ما شو دینه بر من برام دیگه جو مگه آنه کم بیا صافر کم مگه پسرش می گره می بیا صد دلار گردان نمی تیه خلفه مگه محلا می کنید مگه من شما های دینه موضا ترسانده باشم موضا کاری وی کرده باشم مگه پلوتان گیتا من پلوتان گیتا مگه دارم این پل دکار نیست بعد دوی می شانه مگه چخیر چو چخیر مونده
باور کنید مگه من از بچگی مگه عمرم یگام آدم مگه ده من خیلی سخنی شما گفته که باره آنه نگفته همه تو گنده، تو نادام، تو شته، تو اینته، تو باید اب باخچه مگه اخانه، اب پدر، هم آدر تار که یه پایی صفا میدیگی او رای مگه رفته رفته مگنده باشن مگه نکن چه گنده تا اونا کرده گنده شده نه رو چه کرده گنده میشون لیکی شما مگه در وقتی که دمام اومله کرده گفتید که نه چون تو آدم شمانده بودی که تو دومانی خیلی گاو زدی نه چون تو اولاده آدم شمانده بودی که تو دومانی خیلی معامله کردی گفته مگه عمرم آره ای خیلی من آدم ایزاد کردی گشه مگه نفهمی شما مگه من ایزاد کردید مگه من اشما پول گیرم با آمده بابا پول میده بینیدون که ربطای زبانی ملایی میگون زبانی نک سخنی نک ماره اخوانش میبراره چون تو ماره اخوانش میبراره گفتی ماری که زر میزنه داشت همو بایم اگر سخنی نخزنید میگون برای زرش میبرایی و امده به شما نیکی میکنه همه خیلی هم برای شنابایت موندن و برای رو بطای داشت همو آدم هایی که سی سال چین سال شده توی شنا جنگ جنجا لا تو فلنگی ها چوه ای خیلی پرابلم ها رو بطای اینا ابال خودشان نه سبب اون که ما همی ما علیه گذاشتیم یعنی ریپاتراسیه میگونی چه ایزه؟ ایمیگراسیه سمرقند، ابو خورو آتاشکن، آسیا میانه انا کن او دونوشو شده بریتان سی سال پیش و این خواست میشی امریکا، ازرائیل برون بسیار تو را خیستن برون درافتن ازرائیل حالا زبانی همدیگری از دونوشو یاد نگرفته اوجه زبانی انگلیسی رفته یاد گرفته تا زبان انگلیسی یاد گرفته گذاشتن ارتسوی رفتن حالا زبانی هم دیگری یاد نگرفته اوجه زبانی ایوریتی بگذاشتن اصول بیچارو خودشان نیافتن وین رفتن تا اصول حالا زبانی هم دیگری یاد نگرفته اوجه نیمیتسکی یاد گرفته همه خیر به این خیر ای خانه به خانه ای شهر به شهر ای بلایت بلایت ای وطن به وطن شده اوجه عمر گذاشته پنجاه شخص شدیم ولی که حالا زبانی هم دیگری نفهمید برای دوستان و عزیزان نیکاگدا نی پوزنه چه بروسی میگن لوچی پوزنه چیم نیکاگدا لوچی حاضرم باشه چند سال که نگذشته باشم اگر که خیس کنه تو که اشتا به خیال نمیشه نه نمیشه نیست به دنیا چون ما فرزند اسرائیل باوری داریم که همه کاری که میشه همش از درگاهی خدا یگان آدم گفته نمیتونه که من بیوده یک گرفتم گفته یک زنه کای برام میگه تا بش ما رسیدنه کاش که به ارزویل میرسیدم چوشی میگه آدم به خیشی نزدی کش نمیرسه بچه ها میگه اورد میبرون این همش کارخانه خدا بخواهی آدم کی کاش که به این مورم میگه یک زنه که هزار تا برای اومد نرسیدم رفته رفته بهش بندی درسم چی میگه کاش که ما به دنیا همه هزار تا میشودم نمیدونم که اولی که همش کارخانه خدا خدا هم خیلی میکنه که همه به همه تغری میکنه اگر آدمی زاد دانه کشته همش از درگاه خدا هر یک رفته رو ما قدمی ما کارخانه چی که اثر آدمی زاد میگذاره همش به نظرت خداوند تعالی از همش خداوند تعالی با خبر هم تو خودش خود از خود نمیشه لازم برو پگایی بوندی مایر اسرائیل ایرپورت امریکا به خای و پیچ تو زدن همش گذاشتیم گفت میخیز اومدی میخیز به نوبتی ما اومه و دو سالیم قاضی همون دیکلاراسیه دو ساده اما انگلیسی کرده چی پوشده انگلیش نو افشان تو بینام با دوتا داتی آلاشتین کاکول درازا افتم انگلی نام افتم نه نمیدونم اینا پیشتر آمدن خیلی اخیر اکتر میسوا دوستا شما چیگاو چیگاو او واسه اس پاپیروسی پاپیروس داری نه افتم ما پاپیروس نمیکشم ادونی چی مدام چی نه افتم نو دوست افتم خیلی نو ما این تو که سیما برامدیم برامده بودیم که یک تا کاکول درست نمشتم دوی ساده ربای اسکیوز می خواه ها تینکیو من شما می ندار رحمت اما چه رحمت من چه کنم من نمیش نزم درشه ندیدیم به خوب شما ندیدیم به چه رحمت ای یک شما زخوتی کلان داشت که من خیرات که افتو شما افتیم من بگو 15 پچکه دونی پاکی بگو دونی چی ما دانم 15 پچکه سیگاریت کدارم عبدوتی فری اسرائیل خریدم لیکی میگه به عمرم دروغ گفته نمیتونم اگر میپرسید میگه خوب میگفتم شما میگه آخه نو گفته میگه یکی سیما سیما موی گذارم در بزر خود شما میگه اینه هم رابطه یک موجود خدا کارخانه خدا که اوه دمه تغییر کرده دو ما پیش آمده بودم آمدیم وای به همون پاسپورت نی وای به گذاشتم پاسپورت دادم نمیم اما چی پرسید اگر من گفتم اسکیوز می نو انگلیش پاسپورت دادم گیر آو نه ده
این تو گرفته که باید نویسته که یک تا پریوچیک بیار گفته خب ما برو مدیم با حسنم او چرا رفتیم بپیشی همون یک تا سیاز نکه این تو این تو رانی شما داری گفتم من این سیم پریوچیک دکار ایوریت او سو رفته چین گفت من خاضر توی پریوچیک می آمام شتیم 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 جوه همه برام زودیم برام زودیم و تیلیفون کرام علی گفتم نه نم علی پریوچیک ای سیم آمام نه سیکم پریوچیک همه برام دارم که یک کم پیرو بخاری بیشن ایزرال پیرو راز امریکا اومده میشه گرام گرام کشته محلا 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 بیچاره ایوریتی هم بزرگ میدونه شما بخاره نفتم ها همین رو که بلانکه پر کنید انگلیسی من نمیدونم خواهی بلانکه پر کردم بایو بزه بعد یه بلانکه پر کرده بودم که بخواد منه جیر زدن تک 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 بودم یه چی سوال نو بسوده بسوندم گفتم که کارخانه های خدای بین برای این کم بیر شده منه یک سال دوشش دوندن که کاره های بچی بگفته همیش کارخانه های خدا رابطه خیال نکنید که این هم تو میشه یک روز دو سال پیش ما جیغ زدن دیمانه به دیمانه یه شو ما ال عد میشینم دیمانه کجا ما کجا ما خدا بشکر ماشین نداریم همین هست من بشکر همه چکی باشه شکر بودن نگار خیلی یک تیز جوره ما دیر تلفن کرده که مادرش همونه خیافته ساعتی دل و یا رسیده بیر مفتم یا بگیرم مفتم ده برسه نمیتونم مگه جور تو کجا هفته میبیم های شبیه هفته شم تو لگنه تو بگنم که همشم توی دارم خوبا جوی خودم خیلی دامات رو بسندم سی بگوزم ولی که انیق کار کردم یه زمستان میدونم که ساعت چهار روزه اوتو میپرم این های خوندن نکرد یک راز ما دو سال پیش سر کردیم ساخت امارتی کنیسای نام شهر ایلاد به با گوی خیستم زنان بگفتم که من ساعتی دایم رو برام میبرم چون که ایلاد باید بنی برک افتابوز کتیران بنی برک تلویب تلویب برشیبه برشیبه دیمونه پنج ساعته را جو تو وقت رو جو آدم نیویورک میبیان آسته آسته تو را خانی کرده میریم افتابوز به هشتی پا گوی تلفن نما تلفن که خلفه ما رو میخوایم امارات سر کردن پود پیسی ما دو مونده کار چند وقت میگرن نیم ساعت ازرالچین های میدونن نیم ساعت شام ساعت شام میبیدون ده میبیم گفتم نیم ساعت باشه خیلی اینا چیک چک پوز میمونم ساعت یاز ده میبیم ده و نیم برام برا اینا ده و نیم ده یازه آمودن داشتن گاه بالا پایم بالا ساعتی دو برام ده رفته زمان بگفتم چه کشی من وعده دادم بچه رسی شوی سی میبیم گفته خیلی وعده داده روی چه کشی من خود افتابوس دیرام بنا ورق نمیرسم خواهی تاکسی تاکسی تلفن کنم 800 شکل 800 شکل کن صاحب شعبه پول میگی چی این کار میسوا چه کیتی هم 800 شکل کی میده کی به کی میده اینا خیلی کاستوم رو که پوشتم شلپای موندم برام دادم برازم ها من وعده دادم توکل به خدا برام هم کوچه بارون صدا گفتم خدای خداوند دروغ گوی نشوام به بدر گویم وعده دادم این کار کرده همین من رسان که بمین آر رسیده دیوانه رو هم ساعت دو چهار روشه دیوان شد سه ساعت تر رم باشیم با ولی رای دور سه میلیون نشده یک تا ماشین ها و هم تا آمده تاقی نیستاده هم تو ببینم که خمسایی سه میتجم مرا که هم تو تریزه با گفتم مزال تو ماشین ها نه من ماشین من نه من گفت رای دور رفته نیشم مگر ماشین ها پرکت میگرم که رفتم آنها اون سامولی که گفت یک پرشو خلف هزم یک دستانو بولی سرما مونده یک دعا کنه دارم چی گم؟ زنم بگو دلش خواهتر که ری دور افسادی شب تاریک چه خیلی میبی زمستان باران افسادی اگر شما دعا کنه ما زنم بگو که خلفه منو دعا کنن دلش جمع بشه مکتم جا رفصاد ری دور دیمانه ما گفتم خیلی همین دعا کتی منم بدونی ماشین درام بشه یک باد رفصاد نبید بگو که شما چا مکنه دیمانه مکتم خیلی یک باد رفته نبید دلی زنه دیکی جمع شده از درایت گو خیلی دعا کردیم اول بسم زنات به تلفن که گفتم خلفه نیتول که دعا گفتم و داشت قطارات رفته میامده که یخ داد نرم من روزن که زنش به تلفن که کی باور نمی کنی ها خورو بیده نکی دعا خودش رو خیر مهم سانوی خیلی باشه بودی لم جم گفتم بگوستو من زنم به تلفن کنم من زنم به تلفن تفاره من دیمانو به ماشین یافتن رو کی خمسایی مزه میده دیمانو میبرد چی تم کارات نباشه دلت جمع باشه ساعتی چار دیمانا شدیم خیلی با آمدیم بعد این شوا همو کتی بگه هفتی بگه تحتیقی در نرم آمو کنم خمسو این فرمونده خلفه راست شکر دینه شب شما بوده دو ایلوان اوی بود بگه باورون نام سادیم بگه که چی شما بگه خواست بگه خطر ما آمده من گفتم حالی که تو بگتم حالی منه ما بگتم من میخواستم خواهم تو برامده پسودن که تو بودو یا ایلوان اوی بود خیلی شما بگتم که من دیمانا گفتم به دیمانا تو رفصادی همون شد همه ایش رابطه این بینیده کارخانه خدا حالا این باید کارخانه خدا باشه زیبوگوش ایل ادم رابطه زنوشو شدن این ستو پرسن ادرگاهی برای آدمیزاد نگوی که من یالقی تو بودم چی
تو بودن باندی دانست دمی نه کارخانه خود ها از آرت برامده نگفته رفته رفته باندی درسیدی بختی تو همه چوه به این گلگول نباشه و این گلگول کارهای کرده که همه رابط های کارخانه خدا همه خیل که اینه به گفتانا گفتانا باشه یک شروع کتی نفهمونده نمیشه که چختره خیصه و کتاب خدا داره که آدمیزات هم ایوره با آلامازه که مقصد قرضهای پیشه این کردگیه باید گردانده دیان یک آدم هسته که یروشالم ایشنه ملا مرحه ایتخاک و نامش این کس رخصت دارن که گفتن انا میمه امینه نامم گوید مایلش من گفتم ما 40 سال پیش سالهای افتادون سمرقند بزرگ شو شدیم ما اولادهای آدم شوانده همه خونده معلم زن و مهم خیلی اولادهای آدم شوانده خیلی زنو شو شدیم چه خیلی بوده ارمه می آمدن آنها می بوده که من بود تو زن یافتم شو خواهیم همه نه خواهیم همه یک سال کلانه می پنج سال خورده می پنج سال کلانه می شو آنی می بوده خیلی رفتیم راستن که اولاد آدم شوانده توی شدیم نبر آمده ندر آمده بعدی توی بگه خیلی یک دو سه تا پوش به پوش بچه ها آمدن چه بودک مگه زن نیقی که کردک رادیو پروم نیکایو روز فیلم میکه که آخر وقتا دوتا میزه تک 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 میزرد شو انتنه تقریم شو ما هم گفت دوتا میزه نیم شیشما شکت انتنه جا با جا میشه همه خیلی مگه آسته آسته ما هم مقتل کرکید به دستی زدن سال افتاد دو سویم خیسته اومدیم ازرائیل با هم گفت نیخه کنه تا پران کرکیده میزه نیم بودم دوگان ها اینه میفهم هم گفت که این ازرائیل نامه این با سمرقند نیه بود رفتم اگه ملیت سبه که حالا که دست پاچش زبانش بسته میمونه خر راستن که این رو گریان گریان ملیت سبه میگه حالا چیل سال پیش ملیت جیغ میزده که نو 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 کرده با خانه میرسند اگر در خاضر اگر زنگوی که شو منه زده شو لیلک پا میبرن رفتن از آمدن نیست باور کنید امروز زده ما تریف آدم ها 20 سال گرفته گیا 20 سال آدم کشوی 5 سال آدم زنش زده 20 سال همه خیلی که ها اوه جگ میزنن ملچه خانه میگون که پا لو روسیه دلو سمرکن پا ازرائیل میگون بایا بارزینی اگر شیش ماه سرگ میگیری هم تو برون دم بگو خودم به خودم گفتم زنم منه ملچه تیه منه زنم ملچه تیه این دفعه زده نیشه با شیش ماه نه یکی 25 سال کرای زده هم بگو یکی 25 سال میرون خیلی خانه آمدن بگو کشو منه پردید کردن بگو من که گاو زنم چه با زنم بگو همین اوقات دادم مگه از باره غیر کرد زدم بگو با زبانم چی کرد زده که من بای کنم بگو چا کنم خودم بگو در را بکش زدم بگو چه پر آمدن بگو شیطان بولیس که میکه یک نیم ساعت بگو خودم دست گرفتم شو فاسی شدم با درام دام که بگو خبیه همین های خودم دست گیر کن زنی اگر چی بنا زنی چی بنا چهار تا بچه خانه درام دام بگو اوقات خوردم نخوردم بگو بیادم نه زنم درمون در خوارم بگو ساعت 11 شب شده بگو تلویزیون دیدم همین وقتی تلویزیون دیدم بگو خودم خودم بعد یک بچه ها خورفتن زن ها خورفتن بگو خودم هم خیلی بگیدان درمون دارم که بگو خدا جان چی گناه کردم با درگاه تو کی این دیواله ده من رو برو کردی گاو زده نمیشه خوری رادیو پروم نیکای همین فرفر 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 انتنه کلیتن نیست ولی یک وقتا تلفن بچه خیلی الو الو میکی نمیفهمه و هم بگو دیوال هزار گاو میزنم نمیفهمه او چه خیلی مقتوری رو زندگانی کنم این طرف چهارتا بچه ساعت هم چی شوه سنت هم چی شوه همین خیلی گریان گریان بگو بطی همین گریان بگو قوام برده ما با قوام خوب دیدم که مگو یک زنه که خوش روی برقاسی مگو آمده دام کسده که مرحای خیز از یاد دسته هی بفتان برمونم تو زنی من استی من چه خیلی بود تو دسته هم خوب از دسته گو سادیم من زنی تو خیلی زنی من تو زنی من استی من توی نمیدانم نه به این گلگول نمیگو گلگولی پیش از این آمدن هم بگو من زنی تو بودم دست دیگوشم خواهد دست دارم بگو منه گرفتی کنم بگو پریمار بودک بدین آلامی مالا برام دیم بگو سود پیش اما بگو آدم ها شدین آچرت یکتی یکتی سود کرسادین سود کرسادین نوبتی ما هم از اینو شو بدینی مالا از اینم پسادین بگو اما گامه پسادین ناموشه گفتن ماشال سارا سارا شدتان شبات نگاه می داشتن ها کشورت نگاه می داشتن ها ترات میشپخانه بیاد میذاشتن ها فیلم میبسک بگو ها تو رو میخونده گا با تو یاردن میده ها همه شاب بساده این زنه که ولی دهت جواب داده گیش میگو خیستم ده خدایا خداونده او انا او خداش گوا که من نحس بودم خچوه منه به این دیوال تغیر کرده تا به این گلگول چی گناه کردیم در همه خونگه هم تو آمدم اگه پرده هم تو با کردم اگه کینای حیات نشان دادم پیش این گلگول همش نحس لیکی میگه یک کم بودیم همین بوده که میگه دو چمم به زنهای بگانه یه از این خوش رو میده بای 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 بای
دیگه خیلی عذاب همون دارم گفت زده بیدار شده خب زنم گفت خیسته ککرت از پنی بروم ساده و مرحایت رویت خارمت بل دیوان چوشتید بلا تگیرم درد تگیرم من دیگه به تو گاو نمیزنم شو شو گاو نمیزنم شو مگه من چو اومد موشه گیت هم چکتی گاو نزنی چکی نکنی من مگه قطاری تو امروز مگه حیاتم شروع شکر شو من مگه دهنم بستم او دهنشو بستم همه کتی همهش نقشو کورا بوتا هر یک تیم آبا گیل گولی پیش نشان میدن چی چی گناه کرد یک روز یک تا آدمی بای نبیا پیش خلفی شب یا شتوی شما اگر شده باشه یک پنج سال خلفا مگو پرابلیم هم چی گو ما هم مگو زنم کتی خورشم در راستم در گام دیوار مگو دیوار گام در مگو چی گو هم مگو فان بسرده پرابلیم همی که مگو ما بای بچه کی هستیم کلانی کرده مگو شیبی توی کتو بابا میلیارد دلار نمیستی میلیون هم نه میلیون باشو مگو سر میدادم میلیارد نمیستی میگو ما اگر اوکی تشتیم باید که تو با نمیستی گیم ها باید برادا تیم میگو گفتی تی خلافه میلیارد دلار آسان میگو با گفتم آسان چی میخوایی؟ رئیسی بود میگو دیگر را نیست که میگو آسان تر است خلافه میگو لوبای ربا لوبای کار را رئیسی میگو من خلافه میگو که یک تا گفت هست میگو من اکی نمیدونم میتونی نمیتونی گرده چی گم؟ چی را هم نمیستی گیم میگو آدمی که ندر میکنه یو ندرشه اجرا نمیکنه خدا نکرده یا زنش یا بچهش خدا نکرده میموره بچه داریم نیم مگه حالا بچه دار دارم خیلی تو باش میگه کاری آسان همین شب بود میگم اما تو یک میشی بره کلام میخونم ما که کرز میگم میکوه نداری تو خیسته میگه ندر کن که میگم ما همین شب میکوه میسازم بعد نساز خب بچه میشه بعد میمورم چند وقت میگیره میگه تا یک ساله چی نبوده که میگه آسان یکی هم میلیارد دلار میده اونا هم او خلاص میشه روز اگه شغل میخیزه خلفه گوی هم میشه بره خونه چی گفت چی کم بودی میکوه نیست یه هم میشه بره خوشوه میخوانه همه ای بله بله کلکه بود خزک برو خزک برو اولی که بدون دیلش ساختنی بفشه نیت نداره خیلی شغل پا گایی بود مخصی شغل خونه میبیا تنمون رو گوی میمورو یک همه همه روز بینه مگو درش مگو بیا یه رستلم بینه سوال میگه گم ریستوران پسند خ؟ میروم ریستوران میشنا آب خود های قوار کنی کاو پنی کاو لخام لخام گرید گرید خورید خورید او شو خیالش کی؟ به چرا پکه میرو یه روز دیگه رو بگفته خیلی ریستوران میدونم دو خمرو پگوی میخیزه ای بیستو دست خونه زنه که ریخته شتا باش مولا و چوی قیم آقیا و قیم آقای بخارا و اتوم و ای بی ایک تخوم یا بیس خیل سلاتوی بالاتوی تخوم برو گند تخوم جوشان دیگه نیم کاله به بالا پایان پسخی او روز آبارین یا که سرخ کبوت کرده خسوی کرده سر دست خام خیلی میخوره روزی یک شمه بازار مرو یا دستی گلی خسوی خرده می بیا مگه یا اگه مروز بینه نهازگاه خانه می بیا ای بی خوتو خانه بار بار توب سود بیدو و پیش باز میگره روزی دو شمه بکار میبرو پروسه کار میکرده یک دلانتی خسوی می بیا سوزا میکنه پنجا هزار دلاری همه گوه اینه زنم به مطنه میبرم سرم بگه رو به بگه اینده من میمونه اینده عمرو که من بیسته اینه خرده میبیا خرده میبیا اینه زنش به نیوی زنش گردش که پرول اتیاله او ارساده او کرساده او کرساده او دو ساده همه خیر با میان یک ماه همه خیر حیاتشان شروع شکر بشد تاخته کرم میپیمش خلف خلف جان بگو ها انه دری کرگی پشای ما زنم بخشو بگو زنم بخشو چه گی گویا میکنه حالا نو گفته تایو یکا ایلاد شده بود ایلاد نیز بگو یا میکوه میسازی یا همی بیچارا تاخته کرم میرو درم سرمت جیغ میده چخوره گیره من بگو رو بلکه زنم بخشو بیوده میکوه میسازی و عمرش براز میشه میدون که رواته یعنی موی هروکی و یک تیر میگون دو نیشان همشلو باید که هم یک پیس آخته گریم خلافه با این کارا نکوید بایزیم هم یک پیس فهمیده بولا نیم کارا بیده دو گیره بودن همش با باسته با دستی کی
راست خدا آدم چطوری که آدم که روی همین چطوری که چندین بارو گفته گذاشتیم با تای پسیکولوگی آدمیزاد هم اینه که آدمیزاد نمی خواهی قرضار موندن من هم با مرده ها شباد بینیتم گبای میبران میسوای فروختم و پرا خود با کردن ای خال که کبا داره یکش یک سود یک دولار که میان میخواهی گفته میخیزه ماشا ملا زخره کباد میکنه بعدی سه میلیون ملا زخره چیکار میکنن؟ دراب دوستات دولار به سفر پرادانه چکرده و ملا گوریل مراد میکنن چوه؟ او به قرض داده چی؟ او کباد کرده که جوریم اونده که نیسا گفته شبت خطن کباد کرده چطو من این تر نه زخر خرده یکی میسوه بو میتیه؟ سیخالوگی آدمی زدم این که نمیخواه قرضا بدون داده؟ من میخوام به بگو قرضا دادن بگوشتون باشه مردم زن با زیادتر از این نبوته چقدره که بزن آدم کنه زن نمیخواه قرضا رو مونده ادام کرده میگو من باید قرضا رو مونم من باید بگو دوباردو کرده گردم ولی ما چی میدرسیم اگر کنم او بالا میره بولی سلام برا نوارو چقدره که آدم کنه همونطور زن زیادتر میگو ولی که زن ها من چقدره بینا صد آزاری مردای خاضر که کنه تام گل خریده هم بزنیم ولی که همه گاو واسطه برای شما دست گل اگر پاگه اینا خرده بیان ها چی یک داره چی نگو ایتم اگر یک تیخیصه اگر اینا یک کافه کردن بیارن اگر پیش که تتان هم تیخ فجال زگو تو یعنی آجان دار چطو گفته چو بجو گرده نشه تخت کردم اونجا 50 سال به هم دیگه نمیکنه نوره تو دم بالا بی کلا کبا باشی تو بی تو میدونی چا کردی من امرو میدونی چا کردی دری سر خیسته بودم دری سرم را دیدن که شب خوب دیده بودم ترسیده خیستم و پشتی ایدم برا ما پردا یعنی پردا زنید بالا میده دیبی هر پاگاهی داخته کرده میبیاره که یه دودن گپی خوشو رو فهمم گفته من اینه به دیگه نمیگونم بطای همش از حیات اثر ما گذشتگی ما چندین مشبه ها به هم خیلی آدمه که اشنام باید کردم و بیچاره شاه همینو میکنم با گشته میبینم که او کردی میگو بجای رحمت رحمت یک او داری یا تو نه من دیرد باید سرفته چی؟ چطور شو؟ یا کفه کرده آرده خیلی دست پنجه دیم همین کفه همو کرده یا دودم پرداسته بعد استکک پگه فردا فهمید که کفه ای خیر میکنه اینه خیر میکنه لیکی اول چو کنم نکار فردا است اگه جا مایی دانیم اینه مدروخ گفته نمیتونم شتو بچی مایدیمو اگر سو دستخان رو پیش هم میمونه اومدم کار چه سیخ چه توقت سو دستخان میمونه هم کنیم بچه های مدروز 3 سال 4 سال بچه ها خوزن دکتر ها یاردم به همه وقت ها تا یک ده توقت سو دستخان موندم ده تا توقت میشکنه همی خیلی همه دیگه بیار توقت شکنه همی خیلی همه پیش میمونه ما چون میکنیم ای وی رایت که بلایی و اگره بی بی وی سمی دست خونه با کرده که با میگیم یا نمیگیم چوه دروقی یا نه دروق چوه گفتی که مقصد ده بالا دیم که پگه همی کارو کنه ولی که اگر گویم که دست پنجه بروی تخته چوه داته تو بخش بشه کسی نکو نیدیاله بو چی نیدیاله ایدی سو چوه یکی نمی کنه ایدی اتوی گفته نمی کنه با همه اشتو به کردن با پرداز میته خیل این توی دیدی شاهی یافتم به شاهی چی نداره اینه پرداز دیلی مرده یافتم این چی نداره یک چی بله گوه دگر اهو بخش شما این لوبای مرد بخوره بله باشی اه ساعت دولار دو ساعت دولار باز دولار دولار هیچی نه ولی بینید تو هم وقتی اولون تلماس خوندم به چطور که بکسی چون پول هستک بری سه پیال عرق همین شانس نمیگره چوه جورو بله بیم کنی ها کسی ساده ویدیو دو ساده کن پرشبا رفتم میگم او بلی سیره او اینه چسبانی کرسوده بسریش ما چسبان نمیکنه چی من نشته میکنه ولی که دیلشه یه اوچه همین خیل اوشاق خونه تان که به دیلی شو فاره به گوشش فاره چسبانه یه بد بینید تان مرده همین خیره بوده یه همیش چی خیلی میگو اتو دست آواز میبیا همین خیل زن یه چی کرده یه خونه تازه کرده او کتی نخ بوده بله شو کلا که بود باشی دعا کردم را بوده او مخته شوید تان دعا کردم او مخته شوید تان اگر برای خدا ما هم نباشه اگر خوصم برای بچه هم. بچه هایی که سر دستخان ما کلام شده ایستاده نبوتای همین ها همین میرون محبت دیده آموخته شون ما با همین که با کم انا پاگه پس خام ساده کی نمیخواه که کلینو پسرش نبراش به خانش بیان کی نمیخواه همه میخواهیم من بلکی همین کار میشو دیگه یا نه امریکا به خیم چوه کلینو خاضر میخواهن یا خودشون عدل نشتن یا به خانه آنی
он у дедей сон рома, а Михаил его не? Я ресторан. Я ресторан, который я узнал. Мы ходим по а почему я гау мегу, лекине анонма не гуит. Агар ходит он, ки по хониш мо бьем, бача, а им шау по хону рафта телефон к нито. Сдаро там мошал, Довид, Моше хай, Сион хай, телефон. Джон его не есть. Це автобат психа. Гжой хай рафсангир. Хони амакар, мерими, ресторан, мерими. Мене мо, мо, папет кити хона, ште кайф карте, хона, мо, шуи психа. Мигзрони. Я гудрук на шуага, хона халфе мерим. Ло, морда хай, кайф карте, олах, моя фамиде, тапсирай фамиде. Кайф карте, ро. Психология мики ро гуи. Так ты караби бил. Агар амро телефон карте, дови, бобу ки бизанам не трои, ба. Бобу ки псамо я худом ойну мони, ба. Я автоматически гарлан тахта шу. Знаешь, кто там? Не, че не? Че она хочет еще? Не, ничего. Че она хочет? Весах, никогда в жизни. Я мы хеле, рогу име бьем, бьем и... Хойтам бьем, рогу это. Ну че, хойтам и там же нем. А мы рогу это, тохта карай бьем. Хочу не механ кельно. Че, че карты, че карты. Тозы, авкото тайо, салото тайо, мишко, کی خواهیم بیام کی خواهیم بیام چیو با چه کرد چی گندی چی ما هم خیلی همه ها کنم آه ما گنده چیو کلی می بیا با چی مکتی نوی را کتی ایرف پیسا مشال ساعتی پنج موید می دارم ساعتی چار رسید می بیام ما با جایی نفران کنیم خوش آمده تا هم که اینجازه خانه آجه تامه شد ساعتی هم نمونه با تیاری همیش تیار آسانه بخوردن میگیم امی دیگه چه کلین بخورم اوکی بیگانه باشه نمیگم که این کلین دختر دختری ما هم نه ده همین گفه همه گفتم ما مردا که همین بطر ها شده نام نداره چه همه نام داره همه یا نام شگاه یکی نیان گفت ها نامی چی با ها که اگر جاو نامون دیوال به دیوال که جاو نامون این خرمی این خرمی چه خوشی بانی کلام دیوال گاو ما بودو گاو سدی من خیلی گپای دل گرمی دل میمونه که پسحا خانی ما به همه همیش با باسته به چی؟ اگر آدم معاملش خوش روی باشه اگر نمیخواسته که آدم نبیا زن نویرا را بطایی ما خیلی حرکت کنیم که نویرا یک سالی آزاد انتظارش نکی که پسحا بیاییم ما با خانی بابا ما بیمی ما رفته شوی پیسه خودانم گویم لیکی ما چا میکنیم؟ بچه ها میبیان نمیره چه ده ساله ده ساله شه ساله بچه حالا نمیدونم مسای گرفته در آب میخورن روش اپاگاهی نان خوردن ممکنه ایشکا ماشا کشنه بیچاره مسای میگرن نیلزه نیترا گوی حالا شیحیان نگفتیم تو پوی دور رک شیحیان چی میدانه او زر میزنیم او که خفشو آشش خفه میشه آشش خفشو شوش خفه میکنه همین کتیم شو میکنه پس خیلی رزیه سیخبال دوان نکنه همین معید سر شو رگید یا مگش میکشه بید این نداره شیحیان رو گفتیم کن میخوایدون که این بچه شیحیان گوه نبارد خودتا هم در آمده میبه دونوی نو سوی نو خوش روی محصا و محصا چه که دیرش از بچه خودتا میده دیتا اول دیرش گرفتن بعد از خانی شما باشه آستا آستا خیلوشم میفهمه نوته نواره خمیاد میگره شیحیان هم میگو شوی بعد از خانی شما کلام میشه ولی که اگر خاطر سال بچه حالا شیحیان رو گفته گفته یلا قبضه دو اصلا دست خواه بوده دگر او نیکرده دستخانی بابا نبیا کلوشان رو یاد نمیگره نوتی نواره خم یاد نمیگره هیچیه نمیفهم باید روز باری کلام میشه بعد که گنده ای روز بچه ها ای ما چخیل بودیم ما چخیل بودیم ما چخیل بودیم ما اینا بتر بودیم ما اینا بتر بودیم هزار رحمت به پدرهای ما هزار رحمت به بابای ما که ما این آدانه برد رارده جانیم جان جانیم جان جانیم جان جانیم جانیم گفته ما آدم کردن ایمه خیلی امید یا نه؟ ما یودیانی بخاری هر اکتیم هم تو رو میسو اکجا میدانیم احمد کنیم بیبی آمه پاگه اکتی خسته بیبی که پرا یه بر خواهی لحن شما گه یه بر خروش نما جواتی هم بیبی که پرا یه شکل گه میه بیبی که پرا یه مزانات چه مزانات گه بیبی که پرا بیبی که پرا بیبی لطیل از گفته ما یه اسرائیلیه یاد دادن اولا اولام یکم بیبی که پرا شده اما نوات نبوده دو نبوده پنج سال شده بودن چی میترسید ها؟ یادن که فارو گفتن که فارو میشه چی آده؟ با نبرات بلا مرده خیلی نیستی که در یکی از کتاب ها مهمینه خوندم که
در وقتی که مادر با بچهش یا به نوریش میگفته بیبی که پرا مادر که پرا شبه همون دمگون رحم خدا میامده به بندهش میگفته که ای بی پاسار بادان با بچهش که پرا گویه من به خلق اسرائیل که پرا نگویم براشان محلا میکرده خدا نسید من که پرا گفتم با بچه ممکن بوده ولی از نده ولی درقه آدم آبه نه که پرا گفته جانشه گرفتن نه برای بچه برای نه به ترتیب دادن من ممکن همیشه ده جانم جانم گفته جانشه گیر نه خیلی نکنه جانم در آسانگی جان گفته تام جان جان دادن نکن برای دوستان و عزیزان به امید هر یکی ما میتونیم خدا خواهد خانوادی مایه برای نیک برای دغری ماننده شلومیه برای انداخته میتوانیم ولی که به همین طور که خواهیش دکار به چیل دانستان مارکه که حیات زندگانی آدمیزاد برای چی بین آلا حیات آدمیزاد همی که زنوشو شده یک جا شده فرزن رو رونده به عالم مانم به خدا شده اگر همین چیل باشه چیه که یعنی باشه هزار پرابلم ها هزار عذاب ها برای باشه آدمیزاد همیشه گذشته همین کار اجرا کرده میتونه ولی که اگر چیل یعنی حیات مقصدشه اگر ندانه هر یک پشه و بانه میشوی و در خدا نکرده جدایه به خودش قبول کرده خدا نکرده جدایه پیش میگه اولا دوستان وزد داریم که چطوری که آدم نیکی میکنه به عالم به خودش میکنه بدی میکنه خدا نکرده به خودش میکنه چطوری گفتین هر کس کند با خود کند خانه کو به خوبت کند ولیکن دوستانم و عزیزانم یک پا دانیم آدمی که با آدم نیکی میکنه همون روز خودش چطوری حس میکنه کیف و راحت میتونم به کجا رفت ساده و یک از یک آدمی نو آمده که از شما میپسیم محلان بگه خانه فلان چه کجایه برای که شما نیشان میتهد انا این تو میرد این تو میرد این تو بلاک این تو میگردد انا اون سوسه میتهد بعد او رفتن چه خیز میکنه پریه نصیبه یک آره یک آدمی بیچاره گمراهه ریشه نیشان از شما ایچی نرفته شما نیکی کرده ولی که این وقتی که بیچاره یک آدم میخواه به شما یک پیاره چای آمختن با یه نخواه در دسته از میگه چایو چاینیک یه افچه آویجوش بالی تا میرزه یا بالی کرده تا یا بالی دست تا چی میشه همون دام آدم میرین چایی میکرده بجو دیلش گنده میشه که بی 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 بگم من چی به این کار کردم از آر رو محلات میرم ایز بینید خواه نیچه ها ایش گمونه نه نه ایز بینید ایز بینید با همین برای راست رو بخواد کچه یکیسه اگر پس کرده گذاشته به خودتون به دل خودتون همین علم میکنه که من چی به همین کار کردم زده آدمی نیکی میکردگی به خودش نغزه میبیاره آدمی بدی ادسه شما دیگی به خودش بدی میبینه حالا به بیگانه های خیلی باشه به خانه خودش مونده هم رو باته و از همه زیاده تر ما فایده چی میکنیم شما باید باشه اگر بچه ها امروزه دوستان عزیز بچه های برای نیک کلان کردن آسان نیست سم پرابلمی دوری ما بچه های برای تورا برای خدا ترسی برای اسرائیلی مونندن سم باز بین اگه جا همیش وابسته به حیات زندگانی ما اگر ما ها مامینو ما خوش روی باشه به خانواده بچه ها ما حوث میکنن که ما های میگون همی خیلی خانه میخواییم پیدا کنن بلی که اگر مامینو ما خانه به اگر نقص نباشه بچه ها میگون که تو خیلی حیات کرده نه ولو چی خدا نکرده زینی دیگه ملت میگرم و این خیلی شکر افشار که پشیک باره خانه به زندگانی کردن نمیخوان همیشه و بسته رابطه آینده دارای ما بکی به رفتار ما به گاو زدن ما به خانه خدا ما میتونم که دوستان و عزیزان بس برای آینده دارای خود اگر برای خود ما هم باشه بس برای فرزندان ما برای آینده دارای خلق اسرائیل که همینا برای تو را برای میسوا برای خدا باشن میتونم که خدا ما به دست گرفته امروی جان خدا خدا معامله ما خوش روی کنیم به خانواده موندن به زن بشو شو بزن به هم دیگر عزتی هم دیگر به جا آورده یاد گریم گاو زدن بزرگتی علمی گاو زدن میرو محبت پیدا کرده اوسوک سوی چه و اوسه شلوم ابرومه و او برخمه و یاسه شلوم علینو و الکل امو اسرائیل بیم رو امین الهیم باش الهیم زمان تاقی گوی باش الهیم چست اونده بیر اسفل با امریکا اونده خلق شدمو گره تا الهیم رحمت کنه قدرتون رو باش تا الهیم بسکوتی همی شعور الهیم رفاش ما مارد گویرد زولای دمیتری نارجان بد بد فرخا رفاش ما ایل نرفان الله ایل نرفان الله بخیر آسان برو مر امین باش الهیم С вами Стар Сегаль. Смотрите Кайков ТВ.
настройтесь на наш канал и не забудьте выключить радио. Смотрите Кайков ТВ.